كبول تقالا هزبنا إزي تي كل جزء أب ساعات زي ساعات كلتا دحر قتري قدام نابخا زفنو ناين الجابا دك هاجر قلوع مدرخ كتعي زباو ختعي كالأخنا نسخانتا تقالا جيجنا هزبي كابزي تصعينو كازلو ملكاو محدرا ختوصئن ناي بعلخا قداي بعلخا طرح كم تسرحو خابزل لنا أمنت بمبقاس بذكاء لنا محبارن نحدش ولدخا دما تاريخ ولدخان بخمي أبز درجة تقونا أو دي قوان ممهارن نقيحو أملواتو نطف قدئو كتصاوتن بالعقال الأمانة ناي بعلخا قداي بعلخا ختسرحي نسخا زي صراحة كايو سرعات هزباو ديمقراسياو محدرة أي سرحال كان فريقو دما نعخا زقلقل أي كخونن نايلومي سوقعنا العلي اتساقيل زلخا وشتاوي محدرة زخيد بحبتخان بهوت كان زتصاوت كمتوم زحلفو نعخا زي ملكتو كبابياون سجر دوباون وقعت دقخا بسمكا زقتلن زسنكلن سعبيناتو خي انتاي كخون يخيلن كالوتن زدهسسي سلازخونه كلت قرانات مرحتي إرتران إثيوبيان نقرنا أفريقيا نابي وسدوا حقتاتهم كي زبلي زوجزي انت خيدو بغلتيهم شنخات زوتطوا من أبتوج بقطان بتزارن ويون بمثلين النت زواجون حيلتات كهلوها كذكر زقبقو توم أبزوج زي كواجو زخيلو عبيت حيلتات أبتذكر زلو وقعت روسيان يوكرين فلسطين من إسرائيل عبيتي داوم أتيوم تقصلو زلوية زي أتوم أبتحتي جيوبوليتيكاو مقوطصار يقدسنا يوم زبلوم قلفي بوتاتات نمحازي كيدو خاء نقطبا علم وينقطبا علم من يقوطاطرو زمزازمي اترا حنت خابتن زقدسهم قلف بوتاتات يا أبيدازور مجزأتنتن إدازور مجزأتنت أمريكان كتاو مجزأتنت أم حراويت نجسنا إثيوبيان زودق أن مخنيات دما مسونيرو لمون إذا عدازي كابر سنة أي وردن بخمي أبلع علينا يزنبلو راح زي كونه بخمين كسع كندين يواسع له قال لي هنا كم جموم كابز قدسنا نتبتات حدي تاريخنا النات وكسنا نابناي لوم يكون النت كان السقاقرو كنكئل يهلونا ابن خلو نظام نزي أب حباراوي ربحاتات ذي تمركوسة سلامة وقربتنا نا كلتيو هزبتات كلتيو هاجرات أم مزراقن أوجئ مئتاون زسفا سفو زلو إمباقننات مراحتي بحرياتون كنرئي نفتل كلتيوم إمباقنناويان مراحتيهم هزبتاتهم من تمدلدالن مقتصالن سلطاناتهم كابوغات وصائي كان برو هيدليون كلتيوم زكايد وقعات من انت ربحا هزبن دحنة هاجرن يزمرو
تهزبي تهاجر مخانو رجيسهم بسما هاجر نابتي تسكيموم زخيد ببرب حوز تشت أبعال سلطانن نتجرهن زي نقحن هزبتاتن بروباغانداتاتهم بمزرقح قعزن أعناون قعزاتهم يشتلو كلتيوم وكلت حايلي أبقلنا أفريقان مخان يودادر كلتيوم أمود داروم زخفل مليونات من إسيات هزبن بنقحات وديبهم اتزطفئ هزبي كجج أي بلومن إذا كله ناي ملخت قعزو وقع أب كبابينا زحدرو صلوا كما يمثل نابيك خبص حي يمثل كفترو زخل حبرة سبقاوي من نقعاتك ساكن دي كرئي يكعال أبوش تخلتين هاجرات أبلع الهزبي كوسدو زخلو سقم تتاتك انتاك مسل اليوم زوج انت تجميرو بقطان بإيدا زورن كساتفا زخيلا هاجرات وحيلتات من يمثلا بكمي زقت مؤخي يمثل وق كي تلعل دو كي لعل دو يصعرا اللوا حجي ويكا شنخ وسيدا زبرات عقو يمثلا إثيوبيا بزتفلالي وشتاو برت عطا قالستات نات حمست كلا اتناي آبي ناي وررا حلمن مقرراباتن كتكبر زكالدو يمثلالو إثيوبيا سليتن أسالتن شعبيا إيلا نتصاريت إرتراويان تأسرالله سعلومي كلتميتن عسرانا ربعتن بصيحوم اللو يبهال إذا سقم تزي تمرك رحانن مدلا وقئن أب كمي زبالة درجة أبصيحو اللو كنبل نخيل زبل حطوتات بملعال عتوب كتع كان كايد اللو بصبع سنيلكم سلسمعكمني أمسقن مدرخ نجزاه كفوتيو ملسي رئيتوتات نهاب حتوتات نلعب دقيمة يغني اللي أب متنتانو كاتو زيد اللخو بزح زتعفن رئيستات اللو خم حتوتات غير زغربكو بعبي جن كلنا نكتاتلو زلنا سلزخونة جمجمانا انتا يمثل نزن زغربكون حتوتات بملعال كنملسن كنكئل كالي حتوتات انتليون كقرب زعبي جن رئيتوتاتنا أبز كنهب مأنتي لزخونة إدنا حفن نابلنا نابتي حتوتات قريب زلط رح زي كونه نتكلو كنتات أبقمت بمئتاو مستحتوتات بمزماد ملسنا رئيتوتاتنا غنهب توساخ حتوتات انتليون نقربه كنكا تعلو خنكتصلي يغني اللي كم تزبلكون أبا حتكون يتي حتو ملسي إنما هبكات دالو أمود داتا خنا العلاز دل نتبلا بدفرت نزارب الله زلنا
تدقاقيمو زتزربلا إخا دحرز مقامنا مكتعنا بزعبازن نسخان أي دنبت قوم إرترا ما راح تسرح زيب قعو مخنيات انتاي يبقى عدو ما راح تسرح يبقى عدو عقمتات اللو زبحال انتغينو هاجراو مريحنت كيسرح زعنقفو انتاي تقابيو أمزتاي زيد ليو مغنيات انتاي أنا كلتي قال سم انت فتحي زبل زجرح امبردو أب حدا مسرقنا قال سي زرو ولا بزلو خينوسي أب حدا مسرقنا قال سي زرو نابلك يزستنتن انت بقى اتخن بصحة زقبقنا بوتا حدا يو نبلكوينا كميلنا نابقو نبصح كفلالينا خيل فللي كلونا خيل قل تقراج أو يكون أيكون contradictory يكون كوف نبل نقابا لا يتوسر إحنا الزرارة بل بتاز حصرت بإقرن تخينو بتاز حصرت بنفاريت تخينو بتاز حسرت whatever تزد لنا criteria wake up بسمين تخدنا دا حيش وي بمبرق انت اتنا حيش نتبداي كوفيلكا كتزراربلو ክትጋጭወሉ ሓሳባትካ ክትጋጭወሉ ዘኽእል መጋባእያ ከግብሮም ዘይክእል ምኽንያት እንታይ ዓቕምታት ኣሎ ድኸ እቲ ሽግር ናይ ዓቕምታት ዘይምህላው ድዩ ወይ ከዓ እቲ ክብፃሕ ዝድለ ዘሎ ሓደ ቦታ ስለ ዘይኮነ እዩ ምክንያቱ ነንበይንኻ ክትበፅሖን ድሕር ትፍትን ኮንካ ነንበይኑ ዕላማ ከም ዘለካ እዩ ዘርእየና ኸ ተዘይኮይኑ ወለድና ከም ዝምስልዎ እንተክንብርኩት እንተዘይክንብርኩት ኣማይ ንብፃሕ ምክንያቱ بخمي كن بركوت انتاي كن بركوت ابزل وقت عد ممتاو نقدم مبت ماي نبصح لحالة تزترف حتوتات كملسيو يوميلو سلازي اتي بحكي فتحاويت ارترا كنسرحينا زبل اتزجرح قديفنا تختجبر زدلي هبا أمين ختجبر زدلي حبارة وتبجسو خجبرو زي كان حبو أجنداتات انتايو زي أموداتنا يزي أرسنا كنزار ولا زلنا يا أمو ده أبرزكم حسكم ما خد سامحوا إليه سلازي حدينا بزي ناي إثيوبيان إيرتران وقعت مصفصاف بكل ملكعاتو انتاي يمثل نابي قصو خيد يمثل كايد دواي كايدن بروفيلنا خنا قربو نخيل تنتايلو انت تخايدو خيد who is behind it انتاي نمعواتك كبابينا انتاي يمثل علو نريقول لنا خدقملكم سلازي دلي بمنتاي وقاني إخصاته في صغير ويك آلات نايزن كلتين هاجرات وقع بتشقطع بخمي خلي خيزر غير زبلوم العلنا كان كاتعلو نهزبنا بفلاي كانت منسي كل ساعة ملختنا بهزبناي
بفلاك أنا بتمنئسي بتبدأ زلو كساتف كخيل اتبقدم جنبار زلو خاء نريحلو قدم زخلو نجارات قبرو زنخيل انتعلو يلو كزرارب كخيل دوسل سقمت انتليو خاء كوسل كخيل منتي خياتو زنبرو زلو نسي حجي خاء كندينا هنطفل يلحسب زلو نسي 5 6 7 8 ميتي شح كندي كابو خنسددينا أما قد خندي كنموتينا سلزي خنوصدو زقبأنا كالي ما قد اللودو يلو حسب من تخيلي نزيد ما بزحات يكتاتلون عنه بفيسبوك بزحات يكتاتلون له بمتأز يكتاتلو بأمايت فرندس كونو زملكتو ليس لزلوي فلزي أخريت خاب سبنا بسبنا تمحل لفي أب عدون بيوتيوب أتطبيقه زأتو and أتمنى سيك بس حظ خيلي سلازي نزو كله بقمت بمتعو نتجزا خفوت غيري لهم نسخاتكم رئيت وتاتكم أقربوا باشاي اوكي. الامي اسماعيل تزارب له قدمي. أنا سابت مسرع صغار ديمتري سلزخون تزارب شكرا. هل ولا تزارب اسخا اسخا تمكر زياده. هاي فالكان مو قتل اسماعيل ببخنت دخينو عقبايا يا بحال مهرون انا ابراهاني بحال زخات اسماعيل بذكر له كسر. يعني في اوكي خب لكم كما قال لي انا رانا شمقلنا تواهيب له مثلني اوكي تقبلي له مسكانا وكمان نزار نسو نحد انت شميو انا just to introduce this subject يعني طبعا تي فلاش خنريو قنينا هنا تي ار اس تي يعني ار اس تي نرى انا يو قنينا هنا يعني رينا هنا هان مثلني يعني سؤال يعني في كم كما عندبتي خمسي قدم كسلان قورن نبرنا قيمات قلماتات قلن قلنا تقادلتن قلنا فتعسرت حدا بس يقول لها أبتا بس أحيانا بقى ألقى صبي الكا تأتو يعني يهلوهم هاي يهلوهم مسوم تما الكاتب اللي اعتصدت يعني كم يكون يعني معلش يعني زي شيء علال سوي علال زي كنسي كبيد علاجي يعني أنا حجي قلت نجاري زلوا يعني أنا agree with كل جزء مسي باشا you have to speak to the issue on hand يعني أنا مسي أبتي أجندة أبتر استي أنا تذكر على otherwise عصرت انت لنا بعصرت issues هنا هنفكر يعني عصرت أجندة هنا هنفكر ስለዚህ ኤግዞስት ዘይኮነን ናይ ሓባር ኣክቲቪቲ ሒዝና ኸ ይንወፅን ማለት እያ ስለዚ ሕጂ ክልተ ነገር ያኒ ክልተ መራሕቲ ኣለዉ እዚኦም ክልተ መራሕቲ ዘኽብሩ ነው ፋብሪካ ሲ ናበይ ገፆም ክወስድዋ እዮም ናብ ሰላም ኒኦም ክወስድዋ ናቢ ውግእ ድዮም ክወስድዋ ወላ ኣብ ሃገሮም ዘሎ ኩነታት ስለ ዝበርትዖም ሲ يعني خصاب زلوا واحد يوم قبلوا يعني إثيوبيا بتحتي أبي فحد يا خطبر ولا سرفايف تقبريا إيرتراخي خمزي زلاتو ضياء ويخمزي إيشاز حسب الله زحل ملان دي أخذ كون ولا أتوم نسخات هجراويان كم زحسبلا ويخمزي منه يلا أخذ كون بس هو زحزي يوتي أرسي يعني سلازي سلمتهم يقول لهم
تعرف كأني بزعبة ليجاسي زاروي يعني بزعبة يعني حرقتاتهم كي الله يعني هاو تبرز ليجاسي يا مثلا ترجمة يعني Yes, yes. تاشمت زين سلسة إيشوين زلوا أكيد منا يعني أكيد منا سلسة يعني بقدنا من تزاراري بنا نيرنا هنا أبز جزا أنا خابتهم يعني وجي is not eminent يعني impossible أي خوني نيوز يكون سين هذه conclusions نبرة يعني eminent أي مثلنا له بالتفعل لروحيتات إننا نيرنا هنا نبؤ تمرسنا مدقامو ولا حنت ربح يقولون يعني جنت خناتات عبد سمون زي استقير نجار له يل إيو تكن زارب له زلنا حجي مالت يعني ስለዚህ يعني እዞም ፕሮክሲስ ኣና እሽታት ወይ ከዓ ናይ ቦታዊ ጎብልላት ኣብ ገለ ፀገም ክኣትዉ እንተኮይኖም ወይ ሽግር ክፈጥሩ እንተኮይኖም ወይ መፍትሒ ክረክቡ እንተኮይኖም ከም ናይ ፕሪቶሪያ ዓይነት يعني ክረክቡ እንተኮይኖም يعني ማያስትሮታት ኣለዉ يعني ማያስትሮታት እንታይ يعني يعني ኣባትር ወኒኑ ነታ ኣባትር ዝውዝዕ እንድሕር ኣባትር ጋራንቲ ክገብረካ እንተዘይኮይኑ ናብ ባእሲ ትኸይድን ኢኻ يعني ወይ ከዓ ሳይንስ ናይ ባእሲ ትፈልጥን ኢኻ ማለት እዩ ኦልሶ ኢልካ ኣድቨንቸሪስት ኢኻ ማለት እዩ ተባርካ ተቋማሪ ኢኻ ክትከውን ማለት እዩ ስለዚ ንሳቶም ካሊእ ኩነታት ስለ ዘሎ እቲ ስታቱስ ኮ ሕጂ ዘሎ ስታቱስ ኮ ሜንቴን ክኸውን እዮም ዝደልዩ يعني ኣነ ኣብ የመን ዘሎ ኩነታት ኣብ የመን ከም ዘሎ ክፀንሕ ኣብ ቀይሕ ባሕሪ ዘሎ ከም ዘሎ ክፀንሕ ንዕኡ ዲስተርብ ክገብር ዝኽእል ከዓኒ እቲ ዓቕሚ ስለ ዘለዎም ንዕኡ ከመይ ገይሮም ይዕጥልዎ ከዓኒ ይድብድብዎ يعني ካብ ርሑቕ ኮይኖም ይድብድብዎ يعني ከምዚ ሕጂ ለንቅነ ኣብ የመን ዝካየድ ዘሎ ከምኡ ይካየድ ኣሎ ግን እቲ ፕሮሰስ ተኸይዱ ዘሎ ንሳቶም ወጂሆሞ ዘለዉ ኩነታት يعني ገና ይቕፅል ኣሎ ኣብ ሱዳን ኦልሬዲ ውሳኔ ተወሲዱ ስለ ዘሎ يعني እቲ ሰራዊት ዝኸውን ሸነኽ ምስ ጠጠው ዝበለ ሸነኽ ይኸይድ ኣሎ ማለት يعني ማለት ማለት እናሰለጦ ይኸይድ ኣሎ ንበላ ስሊሳ ኣብ ኢትዮጵያ እውን ታሽው የለን ካብኡ ሓሊፉ ከዓኒ ሕጂ ካሊእ ከዓኒ ነቶም ማይስትሮታት ዘሻቀል ነገር ከዓ ስለ ዘሎ ናይ ትራምፕ يعني ናይ ታሪፍ ጉዳይ ከዓኒ ንሱ ንገዛ ርእሱ ግዜ ክወስድ يعني next 6 months ኢኮኖሚታት ናይ ዓለም ከመይ ክኸይድ እዩ ገለ እዩ ስለዚ ኣብ ፖለቲካዊ ወይ ከዓኒ ኣብ ሆት ግርጭት ነቲ ዘሎ ወይ ከም ዘሎ ክፀንሕ ወይ ከዓ ንክዝሕል እንተዘይኮይኑ ንዕኡ ላምባ ዘፍስስ ወይ ከዓ ንዕኡ እንተኣሽሙ ዝኸውን ኩነት ንርኢ ኣለና ኣብዚ ሰሙን እዚ ሒዝና ክንዛረብ እንተኮይንና ማለት እያ ስለዚ ውጊ ዘሎ ኣይመስለኒን ግን እቲ ኣናእሽታት ነገራት ዝኸይድ ዘሎ እቶም ወታደራዊ ሕሳዊ ጎልጎላት ኢትዮጵያ يعني ኢትዮጵያ طبعا ኣብ ሕማም ሕርስያ ዘላ يعني ማለት እቲ ሌጋሲ ናይ ኢምፔሪያል ሌጋሲ ዝነበረ ንዕኡ ክዋፀ ይከኣሉ 30 ዓመት يعني PRDF ዝነበሩሉ ግዜ يعني كورس بايتا انفراستراكشر وغيرها تعاويتهم نيروم يكون يوم جين تي ناي ستراكشر ناي انا تا هاجر كمي كتكاير كم فيدراليزم ديو ولا يونيتاري ديو ولا جلديو زي بروسيس زي كلوجر كاير خبم كله يتعنقفوا عن مጨረሻ تععنقفوا يعني زي حدش ناي انتاكمو متيو زلو يعني ስለዚህ ኢትዮጵያ ናይ ውግኣት ናይ ገለ ዝኾነ እቲ ዝነበረ ከመይ ገይሩ ብሓንሳብ ክኸይድ ይኽእል ካብኡ ወፂኡ ከዓኒ ንዝመፅእ ዘሎ يعني ኣብዚ ሓድሽ ኩነታት ተረኺቡ ዘሎ يعني ንኣብነት በዓል ጭቁናት ዝነበሩ ዓይኖም ዝኸፈትሉ መሰል ዝሓቱ ካበ ግራቲ ንእሽተይ ግራቲ ቀደም ሓደ ነፍጠኛ ሒዝዋ ዝነበረ ምምቕቓል ኣብቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ يعني ዘይነበሮም መሬቶም ምስተመለሰትሎም ኣብኣ ካብ ምምቕቓል ዝኸይድ ዘሎ ቃልስታት ጀሚርካስ ተሳቢ ብላዕሊ يعني بايدنتيتيز ዓበይ አይደንቲቲስ يعني ብሃይማኖት ድዩ ወላ ብገለ ድዩ ስጋብ ሸ አይደንቲቲስ ዝበላዓሉ ዘሎ ኩነት እዩ ዘሎ ኢትዮጵያ
ኣብ ኢትዮጵያ እዚ ኩሉ ዝኸይድ ዘሎ ተኣሽሙ እዩ ዘሎ ስለዚ እቲ ሚስ ዝገበርዎ እንታይ እዩ ሚስ ዝገበርዎ ኣትሊስት እቲ ዝእክቦ ዝነበረ ኮንስቲቱሽን ንዑ يعني ዳርጋ ደስ ኢሉ يعني ማለት ተጋጊዮም يعني ተጋጊዩ እዚ ኣብይ ወይ ከዓ ንኣብይ ስልጣን ዘምፅኡ ንሳቶም ከዓ እንቶም ኤሊት ናይ ኦሮሞኒ ናይ ኣምሓራን እዮም ንኣብይ ናብ ላዕሊ ምፅኦም ሞ እዚ ኤክስፔሪንስ ኦፍ ዘ ትግራይዎት يعني ናይ ትግራዋት ኤክስፔሪንስ ናቶም ናይ ትግራይ يعني ነቲ ቁልፊ ሒዙ ዝነበረ ኣብ ክንዲ እቲ ቁልፊ ኣብ ኢዱ ሒዝካሲ ብሪፎርም ጌርካ ብህድኣት ክንዲ ኣብቲ ዝለ ዝነበረ ለውጥታት ትመፅእ ነዚ ታሽሙ ሓፊሾም ገና ኣብዘይ ተረጋግአ ሃገር ኣብ ናይ ፓወር ሸይ ናይ ፓወር ስትራግል ኣትዮም يعني እቲ ፓወር ካኒ እቲ ኣብይ ዋታት እቶም ታሽሙ ድሕሪኡ ዘለዉ ቤዝ ሶሻል ቤዝ ተማን ኣሎ يعني ኦሮሞ ሶሻል ቤዝ ኣሎ ዋላ እውን ሓደ ይኹን እዚታት ኣሎ እዚ ኮይኑ እቲ ኣብይ ዘምፅአ ኣሊያንስ ፋሒሉ يعني ፋሒሉ ኣምሓራ በቲ ታሽሙ ኮይኖም ነንሒዶም ታሽሙ ኮይኖም እጂ ኣምሓራ ንገዛ ርእሱ ዘምፅ يعني ሓሙሽተ ግሩፕ ድዮም ክኾኑ ዋላ ሓደ እዮም ግሩፕ ክኾኑ ኣይክዋፅዎ ኣይከኣሉን ኣሎ ለንቅነ ዘረባ ኣሎ يعني በአንሳብ يعني ሽግራቶም ክፈትሑ እዮም ዶ ዩኒፋይድ ክኾኑ እዮም ዶ ዩኒፋይድ ፕላትፎርም ክፈጥሩ እዮም ዶ ዝበሃል ቀኒ ኣሎ ብሰሙን ዝሓለፈ ሰሙን ኣበይ ክኸይድ እዩ ኣይፈለጥናን يعني እዚታት እንታይ ኮይኑሲ ናብ ደብረ ብርሃን ገጾም ዋላ ናብ ገለ ገጾም ፕሬዠር ኣብይ ከምፁ ይኽእሉ ዶ ኣይክእሉን ዝኻል ዘረባ ኮይኑ ስለዚ እዚ ኩሉ ኣብ ግምት ክትኣቱን ከለኻ I don't think war is imminent يعني war imminent የለን በኤርትራ ኮይኑ እንታይ ኮይንኩም really nothing has changed يعني ኣብ ስታቲክ ኢና ዘለና ኣብ ፓራሊሲስ ኢና ዘለና يعني ድሕሪ ዳ ኣብ ውሽጢ ሰሙን ገለ ክገበር ኮይኑሲ እቲ ዘሎ ባይታ ዘሎ ሓይልታት እዚ ገለ ክውዕይ ዝኽእል ወይ ከዓ ሰብ ክሪኦ ዝኽእል ተረኽቦታት ክፈጥር ነይርዎ ያ ኢሳያስ ይሓይሽ يعني ይፈጥር ኣሎ ሕጂ يعني ኣብዚ ዘሎ ሕንፍሽፍሽ ኣብ ሱዳን is comfortable يعني እዚ ሕጂ ዝኸይድ ዘሎ ሱዳን ድሕሪ ዳ ተረጋጊኡ يعني ኣብ ኣስመራ ገለ ነገር ምዝረኸብ መጀመርያ ምህደቢኡ معقبيو البرهان كهولي مالتيو بزي متأنيو يعني بروباغندا زخيزلو سوداناويان بزي متأنيو متاشمو بزعبا مسغانا نحزب إيرتران ني قربتنا إيرتران غيرتا زغورو زلو ازي سؤالي يكون الإسياء زغورو زلو نصباح يزخون زلو صباح يعني يفلت ينسو يعني أبي أوروبا مهدمي بوتا يبولون أمريكا مهدمي بوتا يبولون بأسيا مهدمي بوتا أبدي هونتاتيو يعني تن أورترنت مناتو مجمريا السوداني يعني السودان هي comfortable حجسي أبزق زيادة خنفتن توينا إساياس هي very comfortable مساوي نايتوبيا هاي السودان كونتات يعني بتي نايتوبيا هانا بتي ظل عقرقراتين قلتاتي أبو هاني يعني زواصو نجر يدلل يعني زواصو نجر يدلل لوت بروجكت ناتو جيم أوفر قلتات إلو صوصوز نبرة أنت بزكاز نبرة سلزي سلته حجي يعني ري الاينمنت ناي فورسز اب تግራይ يخيد سلازولو ولا ኢትዮጵያ ወይ እንት አንተ ይዝበናዮ يخيد سلازولو ابزي ري الاينمنت يعني እንደገና يعني ዳግመ አሰራራዓ ናይ ኃይልታት አብ ትግራይ ዝኸይድ ዘሎ يعني ምርጫ ይወስዳሉ ማለት አይና ይሸነኽ ዩቲ ህዝብ ዘለውና አይና ይሸነኽ ዩቲ ዝዕዝዝ يعني ጌታቸው ግሩፕ ዲዮም መዝሕይሉ بسوشيال بيز ولا ጌታቸው ማለት እንዳ ማለት ራያኔ ሳውዘርን ቲፕ ናይ ትግራይ ማለት يعني اني يعني مينلاند ትግራይ ካቢ ሰይ ካብ ቴምቤን የሚርካ ክሳብ ሽሬ ክሳብ ኣክሱም ክሳብ ዓድዋ ክሳብ ዓድግራት እዚታት ዝውንን ድዩ ሓያል ولا ራያኔ እንታሽሙን ጥራሕ ዘለዎ يعني ዝሐይል ስለዚህ يعني እዚ እቲ ኩነታት ኦብጀክቲቭ ግዛውት ኮንዲሽንስ يعني አርኢና ሎ አይናይ ከም ዝሐይል يعني ማለት ህወሓት ኣብ ክልተ መስተመቐለ አይናይ እቲ ፓወር ቤዝ ሓያል ዘሎ ሕጂ يعني ድኹም ዘሎ ከመንዩ ርኢና ያለና ጌታቸው the weaker link يعني وهذا يعني دبرسيون is more stronger يعني እቲ ሌጋሲ ናይ TPLF يعني ንሱ ሒዝዎ ዘሎ ይዓዝዝ ከምኡ ሎ ምስኡ ከኣኒ
مسوخاني تي يعني structural power خنرغني خبارخن زخيل أبتي تاريخ ناي حبشة ولا ناي جلب أرثوذكس تاشميتات طما قشتي دما ناي تجراي مسي دولة إني وزلوا يعني هذه بزي مخنيات زي يعني تي باور يعني أبي دولة إني جروب يزولوا يعني يها سياس already has seen this يعني و منشوني تي ويكر لينك ناتو سلا زغونه بقدمون بريتوريا قداي أبيدو غيرو يو للعالق مصر وابتقراي تمديسو يعني باور كحز دل زنبره جيتاشو زي اي تخالن سلازي ناتو حجز ناتو حقوق يعني ابي خوينو على مالك يعني حجي ابغى ابي انت تجبريو ناي ابي ناي سياسيني يا تازل وقالسي ابتقراي هو يعني هو تم بروكسيتاتي يعني تفيكا لها هتكاد وصيون الله وصير له سمعني لهم نو طفي كان صنيحك وابي بس يعني رجل أبي أبقيتاتشو هو ابتا ردان كارد ابتا و ابتي كارد انا ابي امونغو أكفافل حيلتات ويالي امونغو يساياسيني امونغو ابيني خو خيزل لو كارد سامينا يبز حوي يزارب نير مسني دبرتسيم جروب اند هو جيتاچو جروب exactly حجي بقى حجي ساياس ريوالو نزيا ومس دبرتسيم تاشمي يقبرالو يعني ስለዚህ ኣብዚ በዚታት በጋ እቲ ነጥቢ ናብዚ ዘወሰደትኒ እንታይ እያ ነይራ እቶም ዝረኣኹሞሲ ብኤርትራ ወገን ከኒሲ ውግእ ኣሎ ዶ የለን እንድዩ ኣነ ኢሳያስ ውግእ ክውልዕ ይኽእል ዶ ኣይኽእልን እንድያ እታ ክንሪኣ ደሊና ዘለና በዚታት ኣይመስለኒን يعني ማለት ኣብይ ሰራዊት ተኣሽሙ ገይሩሲ يعني عينة سراويتي خمسة يعني في تمام حراني قالت يعني يوم تم عملت أبي تقرأ حج فيدون كواغو يعني لكن هذه قالوا يعني ونروس وقتي حزب تقرأ كي يقبل له زحر زخلو خسارات زخلو يعني زخلو يعني مررتات حج حزوه زلو زعبا ما راح يكون زعبا قال زلو هون حزق زختات على دي قالت بس لازم إسايا سياسي إن مثل خالني ماني شو أنت زي كوينو ውጊ ከይዱ ሕጅሲ يعني أبي إثيوبيا خيرس أنصاري أبي هو جاب السودان أبي بتجري أبي لي يخون ولا بقلا أبي لي يخون سي it is not eminent يعني فخون هاي خيرين زارين هذه in politics absolute تكون هاي خيرين ها ين بمجمعات كتريون كلها يعني إذا روحيتات إذا الله ده يلني ذولا يعني زخول مبالنا بقى يعني ليجاسي ناتون كنت غوني هم زلوا انتقينهم if إساياس goes that way يعني. أنا و أبي خا ذات بو نحن غينه يعني بنتاينا هنخلد يعني أبي إثيوبيا سرفايف تكبر ديا ولا سيستم كبيرة نزيا حيزو نحن تعويتو ولا ليجاسي كله يعني انت زي لو ليجاسي ناتو أبي حدا يعني مركز زي بلو مراحي أب إثيوبيا بحدا جزء مسكين يرم أنا أب إيدو إثيوبيا خمسة خوينا هاي بار خمسة يعني ناي غندر منغستي فح قبل كله يعني إياسو زي تلزب نجار نلعب متشرش يعني زم زم أورومونا يجو زم بعد محمد علي بعد نقص ميكيل زخونو دحراي مالت يزي نساتهم بزخاني دحراي تدراوت بميكيل سحول وقالتات قلب تكيدهم حدا لو حدا يمصوت حدا خانة حدا يمص قال يمصون سي كم يعني كم عينتي ايو كوريلوني ابي يعني حدا هو تاشمو هنا نسي اب إلسي إذن ترخيبو نيرو يخبار يعني خالي لغا سيخول اي كيلين يعني هيرو خوينو نزا إثيوبيا يعني ام عراري ونخلو اتعاري انت هينو خاني يعني maybe خمتين سو عدي إلى تنزل ولا نقص غوني نقص نحن غينو هاني يعني والكال تاريخي غوني مان بس إساياس انت غينو إساياس لقاسيو بلون يعني كذاسي لقاسي خلون كاي خلون سي مجمرة يعني يعني
ማለት I am responsible for my own words ሕጂ እዚኣ يعني ኣነ ሃገራዊ ዘይኮነስ ከመይ ገይሩ ለጋሲ ክብሉ ኢሳያስ ኢሳያስ ነይሩ ነቢሩ ሓሊፉ ኢና ክንብል እምበር እዩ ኢሳያስ ዝገደፎ ታሽሙ የለን ቅትለት ኣብ እንዳ ፎክስ ሆልስ يعني ኣብ እንዳ ናይ ወኻርያ ጎዳጉዲ ኣብኡ ሰብ ዓፊንካ ኣበስቢስካ ምቕታል ህፃውንቲ ምእሳር ما بعرف يعني መማህርቱ ወይ ከዓ ማዓቢቱ ቃልሲዮም ዝወፁ ምቕታል ታሽሙ እንተዘይኮይኑ እዚ ካልእ እንታይ يعني በሬ መገዲ ሰሪሑ ሆስፒታል ሰሪሑ ገለ ኣስመሪሑ ገለ መሪሑ ዝብል ነገር ስጋብ ሕጂ የለን ድሕሪ ሕጂ ከዓ ከገብር ኣይኽእልን እዩ ሰሪሑኖ ዘለና ካብዚ ናተይ ዕድመ እንተዘይውሒደ ናይ በዝሓኒ ስለዚ ኢሳያስ he came he was and he left then ሰለስተ ንዑ ሌጋሲ ይኮና I think ብዙሕ ተናኺፈ ኣለኹ ሸውሃት ናይ ባሻይ ከፊቱ ክኸውን ተስፋ እናገበርኩ እየ ታንክ ዩ መምህር ወዲ ኣለኹ ታንክ ዩ እስማኤል ባሻይ ናባኻይ اوكي هو خفيت كان انتهى عقل صبته كوينا كساين بلانصرتيرنا نمبر ساعتها تنفاسنا زلاس كنزارب عندنا هو حدا دارجا بزح اسماعيلي الويبو حدا موسى انتدي كوينو تن تار استدلع انت تبهلت يوم ناري كوس دوايم زم كنت قرانات مرحت انديات يا تبدلها ስለዚህ እዚኣቶም ናብ ብሓፂር ኣዘራርባ ናብ ዕግርግር እዮም ዝወስድዋ ወሲዶም ኣለዉ ማለት እዩ ጥዕና ዘለዋ ዞና የላን ማለት እዩ ኣብ ኢትዮጵያ ትኹን ዋላ እውን ክፍል ኣቢልካ ኣብ ትግራይ ይኹን ከምኡ ዋላ ኣብ ኤርትራ ይኹን ኣብ ሱዳን ይኹን ኩሉ እቲ ከባቢና ዘሎሲ ኣብ ዕግርግር እዩ ዘሎ ማለት እዩ ኣብ ኣናርኪ እዩ ዘሎ ዝርከብ ዘሎ ኣብ زي من قداو ነገራት እዩ ዝርከብ ዘሎ ስለዚ እዚኣቶም ኢንፋክት ጥራይ ክልቲኦም ቀራናት ደይኮነስ ሰለስቲኦም ያኔ ክውስኸሉ ተሎ ወያኔ ማለት ነው ስልጣን ዝነበሩ ማለት እዩ ኢንፋክት ካብ ኣብይሞ ወያኔ ከማን ሕይሉ ክትብል ትኽእል ኢኻ እንተደኣ ባይታ ረኺቦም ክዋግእዎን ንኣብይሲ ክስዕርዎ እውን ክእሉ እዮም ግን ባይታ ይብሎም ህዝቢ ትግራይ ንባዕሉ ሸውሃት ይብሉን ንውግእ እቲ ነዞም ዲክተተራት እዚኦም ሸጊሮም ዘሎ እንታይ እዩ እቲ ፕላትፎርም ህዝባዊ ባይታ ተቐባልነት ከምቲ ናይ ቀደም ኣይኮነን ዘሎ ኣብ መራሕቲ ኣብዞም መልእኽቲ እዚኣቶም ወላ ህዝቢ ኤርትራ እውን ዓቕሉ ፀቢቦ ምዝራብ ሲኢኑ ኣብ ፍልይ ዝበለ ኩነታት ይርከብ ኣሎ ቀይዲ ናይ ኢሳያስ ብርትዕ ኢልዎ ተዘይኮይኑ ድሕሪ ሕጂ ንኩናት ሸውሃት የብሉን ተኣማሚኑ ዝዋጋእ ኣይኮነን بتكبر كأن ريو لنا بقى عدل ترخيبوسي كاب دفاع مولقو نابقى هجرات مهاديو شجيرو زل خمان تقدام وسيس كمان كم ناي قدم زعقو ولا بوتاتات كم ناي بعد السودان بمتنو رجي له خلو وقت نبرلو تخيل قدم بزبنا كنا نبرلو ترايك ديكونس كنسر حلون نخيل نيرنا مالتي كابو خا عند برقات كنسددو لنا زرح عقن غربان نخيل نيرنا مالتي ሕጂ እቲ ባይታታት ትኩሉ የለን ኣብቲ ከባቢናን ኣብ ሃገርናን ኣብ ዋላ ሱዳን ይኹን ዋላ ገለ ይኹን የለን ሕጂ ብጣዕሚ ወዲ ሰብ ከፊእዎ ኣሎ ንውግእ ሸውሃት የብሉን ስለዚ እዞም ቀራናት እዚኣቶም ብውሕዱ እዞም ሰለስተ እዚኣቶም ብብዙሑ ድማ ኣብቲ ከባቢና ጨማሚርካ ነዚ ህዝቢ እዚ ኣብ ፀገም እዮም ዘእትዎ ዘሎ ግን ሓደ ክንፈልጦ ዘለና ነገር ኣሎ ማለት እዩ ሎሚ ጥራይ ደይኮነስ ካብ ቀደም ጀሚርካ ተኣፍልጦና ክፀብብን ክገፍሕን ንኽእል እምበር ምስ ዓለም ከይተኣሳሰረ ከይዱ ኣይፈልጥን እዩ ቃልስና ምስ ዓለም ከይተኣሳሰረ ምስ ንዓና ዝመስሉና ከይተኣሳሰርና ንፀላእትና ድማ ምስ ንዕኦም ዝመስሎም ከይተኣሳሰሩ ኣይተዋዕዙም ኢሳያስ እውን ምስ ግዳማውያን ከይተኣሳሰረ ኣብዚ ደረጃ እዚ ኣይበፅሐን ኢንፋክት ዋላ ሕጂ እውን ናይ ቀደም ዕሩኽቱ ይናፍቆም ይባህላ ያኒ ወይ እውን ንሕና ንፈልጦን ዘይንፈልጦን ምልክታት ወይ ስስራት ክህልዎ ይኽእል ይኸውን ሓደ ካብኡ እቲ እንኳዕ ሓጎሰካ ምባሉ ንትራምፕ እውን ሓደ ምልክት እዩ ማለት እዩ ካብቲ ናይ ቀደም እስስሩ
ክፍለስ ለዘይደለየ ማለት እዩ ምክንያቱ እንድሕሪና ሕጂ እቲ ኣሜሪካን ኢምፔሪያሊዝም ኣብዚ ምንጋዕ ዝምስኣተወ ዋላ እውን ነቲ ናይ ብሪክስ ኣክሰስ ናብ ኣፍሪቃ ክፉት ዕድል ሂብዎ ኣሎ ማለት ኣይኮኑን ኣብ ሕንፍሽፍሽ እንድሕር ኣሎ ዋላ ብሪክስ ከማን ዋላ በዓል ቻይና እቲ ዝወስድዎ ኣገባብ ናይ ብኻልእ ኣገባብ ናይ ምግባት ሃብቲ እውን ይፀቦም ኣሎ ምክንያቱ እንተ ዕግርግር ኣሎ ኮይኑ ብሓደ ሃገር እቲ ክገብርዎ ዝደልዩ ክገብርዎ ኣይደልዩን እዮም ማለት እዩ ብሰላማዊ መንገዲ ስለዚ እቲ ኩነታት ምስ ዓለም ኣተኣሳሲርና ክንሪኦ ግድን ክኸውን ኣለዎ ቀደም እውን ከምኡ ነይሩ እዩ ሕጂ ከዓ ብዝበለፀ ኣሎ ማለት እዩ ተበላሽዩ ስለ ዘሎ እቲ ዓለም ለሃዊ ኩነታት ከዓኒ ኣብ ትሕቲ ቀይዲ ናይ እንታይ ዝበሃል ስውር መግዛእቲ ኔኦኮሎኒያሊዝም ዝነበራ ሃገራት ስለ ዝኾና ብሙላእተንተን ናይ ስሉስ ዓለም ብፍላይ ኣፍሪካ ክንርኢ ከለና ካብዚ ቀይዲ እዚ ክወፃእ ከዓኒ ተረዲእዎን ኣሎ ግን ከመይ ጌርካ ከም ዝውፃእ ድማ በርቲዕዎን ኣሎ እሱ እቲ ከቢድ ኮይኑ ተረኺቡ ዘሎ ሓደ ካብቲ ምልክታት ሕጂ ንሪኦ ዘለና ብዙሓት ሊቃውንቲ ዝዛረቡ ኣለዉ ኣፍሪቃውያን ግን ከዓ ክሰልጦም ኣይክእልን ኣሎ ምክንያቱ እቲ ቀይዲ ናይ ኔኦኮሎኒያሊዝም ቀሊል ኣይኮነን ካብቲ ቁጠባዊ ቀይዲ ነፃ ክትወፅእ እንደገና እውን እቲ ድሕረት ናይቲ ባይታ ንቕሓት ናይቲ ሕብረተሰብ እውን ገና ድሑር ስለ ዘሎ ኣብ ምብፃሕ ስለዘይበፅሐ ድማኒ ዘተኣማምን እንታይ ዝበሃል ተቃውሞ ክፈጥር ኣይክእልኒ ደሎ እምበር ተጀሚሩ ኣሎ ማለት እዩ ከም ናይ በዓል ምዕራብ ኣፍሪቃ እንድሕሪኢና ናይ በዓል ትራኦሬ ናይ በዓል ኒጀር ናይ በዓል ቡርኪና ፋዞ ናይ በዓል ማሊ ድሕሪኢናዮ እዚ ሓደ ስጉምቲ ንቅድሚት እዩ ነይሩ ግን ሳስቴናቢሊቲ ክህልዎ እኽእል ድዩ ኣይክእልን ከማን ኣብ ሕቶ ምልክት ዝኣቱ እዩ ምክንያቱ እቶም ካልኦት ሃገራት ንዕኡ ተኸቲሎም ከመ ቅፅበት ክድግፍዎ ዝኽእሉን ዘይክእሉን ምዃኖም እቲ ሓይሊ ሚዛን ናይ ኣሜሪካን ኢምፔሪያሊዝም ድማኒ እንታይ ክገብር እዩ እቲ ሓደ ግዜ ከማን ኣብዚ ጠቂስካዮ ነርካ እስማዒል ናይ ለቨሬጅ ነገር ኣሎ ማለት እዩ ነንሓድሕዶም ክዕረቑን ባዕሎም ክዕረቑን ወይ ካልኦ ክዓርቆምን በበይኑን ድዩ ክጋራጨው ከለዎ ኣፍሪቃውያን ስለዚ እቲ ለቨሬጅ ዘለዎ ስለ ዝገብር እቲ ለቨሬጅ ዘለዎ ድማ ንጥቕሙ ብዘምዘነ መንገዲ ስለ ዝገብሮ ከምዚ ናይ ፕሬቶርያ ኣብ ዕግርግር ክኣቱ ይኽእል ማለት እዩ ስለዚ እቲ ከምቲ ዓንቲ ወይ ጠቂስዎ ዝነበረ እስማዒል እቲ ውግእ ቅድሚ ሕጂ እውን ኣነ ንሱ እምነተይ ውግእ ሓይሊ ስለ ዘለዎም ምትእምማን ስለ ዘለዎም ፕላትፎርም ስለ ዘለዎም ውግእ ክገብሩ ስለ ዝኽእሉ ኣይኮኑን ዝዛረቡ ዘለዉ ንውግእ ንሕና ፀረ ውግእ ጠጠው ክንብል መትከልና ስለ ዝኾነ ዋላ ታሪክና እውን ንሱ ስለ ዝምስክር ዋላ እቲ ንነፃነትና ተቃለስናዮ እውን ፀረ ውግእ ኢልና ኢና ተቃሊስና ስለ ዝወረሩና እምበር ውግእ ስለ ዝደለና ኣይኮንናን ማለት እዩ ስለዚ ናይ ቀደም ኣባህላና ስለ ዝኾነ ተቃውሞ እንተገበርናሉ ሕጂ እውን ሃልሃል ተበልና ዝፅላእ ኣይኮነን ፀረ ውግእ ምዃን መትከልና ስለ ዝኾነ እንተዘይኮይኑ ግን ንሳቶም ውግእ ክፈጥሩ ዘኽእል ዓቕምን ባይታን የብሎምን ኣብዚ እዋን እዚ ግን እንታይና ዘፍርሃና ከም ዝኽብሎ ፀናሕኩ እንድሕር ውግእ ዘይመፀኸ ካልእ እንታይ ክመፅእ ይኽእል ሽፍትነት ኣናርኪ ፋሉልነት ክመፅእ ይኽእል ማለት እዩ እዚ እዩ ከዓ እቲ ኣብ ታሪክና ምልስ ኢልና ከምቲ ዓንቲ ወይ ጠቂስና ነበርና ቅድሚ ረከብ ዲን ምጅማርና ብዛዕባ ሽፍትነት ናይ ዘበን እንግሊዝ ኣምፂና ነበርና እቲ ኣናርኪ እሞ እሱ ድማ ከምዝምዝዎ ዝኽእሉ ሓይልታት ኣለዉ ማለት እዩ እዚ እቲ ጉዳይ ክመፃና ዝኽእል ስለዚ ትግራይ ኣብ ዕግርግር ትርከብ ኢትዮጵያ ብሓፈሽኡ ኣብ ዕግርግር ትርከብ ኤርትራ እውን ኣብ ዕግርግር እያ ክትርከብ ቁም ነገር ክትገብር ኣይትኽእልና ማለት እዩ እቲ ሌጋሲ ናይዞም ትብልዎ ዘለኹም ከዓኒ ናይዞም ከም ዝኣመሰሉ ድማ ንውድቦም ከድሕኑ እምበር ንህዝቢ ከድሕኑ ዘይብገሱ ስለ ዝኾኑ ከም ታሪክ ተመዝጊቡ ከምቲ እስማዒል ዝበሎ ከም ታሪክ ክትመሃረሉን ክትምዝግቦን ትኽእል ኢኻ ግን ጥዕና ዘለዎ ውርሻ ኣይኮነን ብዓይኒ ዲሞክራሲ ጠሚትካ ንህዝባዊ ጥቕሚ ዝውዕል ሌጋሲ የብሎምን ማለት እዩ ሓደ እቲ ኣብዚ ሕጂ ክንዛረበሉ ዘድልየና ምናልባት ነዚ ነስዒ ዝኸውን እንታይ እዩ እንታይ ይብሉ ኣለዉ ንኣብነት ተጋሩ ምሁራት ሊቃውንቲ ፕሮፌሰራት ወላ ትማል ዝረኣኽዎሲ ናይ ፕሮፌሰር ግላውዲዮስ ቅድሚ ሕጂ እውን ከምኡ ይመርገፁ ትማል እውን ቀሪቡ ነይሩ ኣብ ናይ ብራኸ ሸው ብምንታይ ይዛረብ ብናይ ቀደም ኩነታት ብቅድሚ ሃገር ምምስራቱ ዝነበረ ዘበናት
بزبنة أمني الزارب زبنة أمن زنبرة زبنة أقسمايت كينجدوم دو سابادو قلملدو خستو رئيسينا بباصع قصقوا لقصن يلو سواقا قبرون يلو سواقا دسدو قلملدو إذا كل نقرات زار بروفيسور ذا أكل إذا حجي تاي مالتي عقرقر مفتار مالتي إتي أب ستيت أوف كونفيوجن تهزبته تو مغنياته حدا بروفيسور ذا أكل مكر أب معرابة عالم زمهر زلو أب عبيتي يونيفرسيتات زمهر أكال كم زخبل كله አይርዶን አለው እምበር ነቲ ሕብረተሰብናቱ ይብድሎ ይዘሎ ማለት እዩ ብጠቕላላ ነቲ ኩሉ ዞና ድማ ከምቲ ኣርእስቲ ዘሎ ድማኒ ጥዕና ከምዘይረክብ ይገብረሎ ነቲ ቀርኒ ኣፍሪቃ ብኡ ገይሩ ከዓ ንሙሉእ ኣፍሪቃ ብኡ ገይሩ ከዓ ንሙሉእ ውፅዕ ህዝቢ ዓለም ኣብ ሽግር የእትወሎ ማለት እዩ ምስኡ ዝሰማዕክዎ ነገር ኣሎ ሕጂ ቅድሚ 10 ክንደይ ዓመታት መን ሽሙ ናይ ኢሳያስ ርክባት ምስ ቃኘው ስቴሽን زي صالح عبد الله زبالة تورنتو له نشته يخوا خندانا يكونن زمز جوبا مالتي زقربا أبيتو كسمعو عارفيده لو منغوسي التاريخ بمولونا إساياس كم زعنتو ينولا زنبرنا بمولو مس أمريكا أساسيرو نإثيوبيا حدنت زملكة تنبر كال علامة خم زي بلو مالتي الجي التي unfortunate situation نعاتهم ምናልባት ንኽቃለስ ዝደልኻ ትንፋስ ክህቦ ዝኽእል ማለት እዩ ንዓና ማለት እዩ ትንፋስ ሕማቕ ናይ ኢትዮጵያ ደሊና ደይኮነሲ ትንፋስ ናይ ቃልሲ እንተዳ ክነስተውዕል ክኢልናስ እዛ ሞሜንቱም እዚኣ ንስምረትና ነቲ ንዓድና ዝጠመተ ቃልሲ ክንካይድ ንኽእለላ ሰዓት ከም ምዃና ክንሕበር ንኽእል ኢና ማለት እዩ ሓደ ግዜ ዘይትደልዮ ወላ ዘይትደልዮ ከለኻ ኣብ ኢትዮጵያ ዓግርግር ከኣቱ تهزب حماق كركب كم هزباء وتمتدين دليل ولا خلنا sometimes كا بقول شنو نقول ما عدلنا من كلاس تنفاس كهبا كاخليو ابتدي بس حوض دليل وخي بس خلو نسخت قبرز قبا كان غير ما انت تركب مالتي كمزي نابنت سنسيتيف زخونه نغرات አለው كمزي ناي immigration حجي ناي انتايد بحر ريميتانس حجي اذا ريميتانس سي نحنا نقلبلو حزب ኤርትራ ንሱ ድማ بتوم لكنان بتوم من سياسة نساوات مالتيو عدخان حنا نكايدلو نعنقللو مالتيو حجي هاي تسددو هاي نسدد حاجز الكان تحت زاربكا سنسيتيف سلازخونس وا نحبتخان نحوخان هاي نسدرخان هاي تهابوخا ادبلو مسيوم نايلوم بقلال لوجيك يوم كسايز قبرها እቲ ፖለቲካዊ ምስጢር ናታን ዝርድኦ ሰብ ግን ንሕና ነካይደሉ ስለዘለና ምናልባት ገለ ወፃዓታት ገለ ሪስክ ተሰኪምካ ንዑ ክቃላዕ ከም ዘሎ ሕጂ ንሳቶም ምክንያቱ ከም ትቅድም ሕጂ ዝበልናዮ ክንድንዓኻ ክንድንዑ ነቲ ጥሜት ኣውሪድሎም ዘሎ ኣካል ዝምጉትዎስ ወይ ዝቃወምዎስ ንዓኻ ዘይሰደድካለ ኢሎም እዮም ምስ ኣሕዋቶምን ምስ ስድራ ቤቶምን ድበኣሱ ማለት እዩ እቲ እዚ ሕጂ ንኣድቫንቴጅ ናይቶም መልእኽቲ ይውዕል ኣሎ እዚ እዞም መልእኽቲ እዚኦም ኣነ ክሪኦ እንድሕር ኮይነ እንታይ እዩ ሓደ ነገራት ኣሎ ክንእርሞ ዝግባአና ንሳቶም ዝገብሩልና ቁም ነገር የለን ግን ክንእርሞ ዘለና ነገራት ኣሎ ብሕግታት ናይ ዓለም ሕጂ ብዙሓት ምሁራት ይማጎት እዮም ኢንተርናሽናል ሎው ናይ ዩናይትድ ኔሽንስ ሎው ኮንስቲቱሽን ናይ ኣፍሪካን ኮንስቲቱሽን ገለ እንዳበሉ እዩ እዚ በብዘበኑ ዝወቅዕ ዝወረደ ዝፀደቐ ሕግታት እዩ ሕግታት ከዓ ታሪክ ይቕይሮ እዩ ምዕባለ ናይ ወዲ ሰብ ንሕጊ ይቕይሮ ስለዚ እዚ ከዓ ይኸይድ ኣሎ ዘለና ዓለም ሕጂ ይኸይድ ኣሎ እንታይ ንምግባር እዩ እቲ ናይ ሴኩሪቲ ካውንስል እቲ ናይ ቬቶ ፓወር እዚ ንክቕይሩ ይቃለሱ ኣለዉ ሊቃውንቲ ኣፍሪቃውያን ብፍላይ ይቃለሱ ኣለዉ ተደኣ መንበርስ ኮይንና መንበርስ ኢና ስለዚ ከም ናይ መንበርሽፕ ራይትስ ከዓ ክወሃበና ኣለዎ ብሉ ኣለዉ ምክንያቱ እንድሕር ንስኻ ንማለቱ መበል ክንዲዚ መበል ክንዲዚ ኣባል ተባሂልካ ኮፍ ትብል ኮንካ እሞ ትርጉም ዘይብሉ ዘይህብ ኮይኑ ሓደ ምፅእ ኢሉ ንቃሕ ድበሎ እንድሕሪ كعوت منتي بعدها تفلت ان حرز بلك خوينو 180 حزبي دمسيسو نبينو دلاي يتقبر ندحر كوينو امنتاي كونتاتنا انتاي زحقنا عالم يلكا تزارب يدليكا مالتي لزين مقيار كا حزبي قال سلازلو ناتنا قال سدما مزيتات كانت تاثرو علنا هيوتاوي قال سخن قالس ولا ينوح ندحر كوينو تاريخ كانت الرف ليغاس كانت الرف ندحر كوينا مستقونع مسمر ناي قالسي ولا تنكر يكون مسؤوتو كنبل علنا مالتي اذا انت غيرنا طرحنا نتوم زقصلو تقالسي من قدي كنكفتلهم نخيل مالتي كم زي مثلا نغراتنا نحنا
أبنا حرحنا خنتاتاتو زقبأنا ካልእ ዝብሎ ነገር እንድሕር ልዩ እንታይ እዩ ወል ከመይ ጌርና ኢና እሞ ቁርብ ካብዛ ዘለና ክንመሓየሽ ንኽእል ክንብል እንድሕር ኮይና ምናልባት ንሕና ናይ ምቕባፅ ንዲክቴተርስቲ ልዕሊ ዓቐን ዝተሸከሙ ሓጢኣት ስለ ዝኾኑ ክንቀብፆም ክንክእል ኣለና ክንቀብፆም እንድሕር ክኢልና እቶም ዝቐበፅናዮም ከዓኒ መጀመርያ ኣዝማድና እቶም ዝቐበፁ መጀመርያ ኣዕሩኽትና ቀወምቲ ኣዕሩኽቲ ካብ ኣረጊት ፎርሙላታት ክንለቅቕ ኣለና ካብዚ ሕጂ ዝጥቀምሉ ዘለዉ በዓል ኢሳያስ ትማል ኣብ ቅድሚ ዓይንና ሲ ትማል በቃ እቲ ናትናስ ከንግደፎት ምስ ወያነ ኮይኖም ንጀብሃ ዝሃሮምና ንግደፎ እስከ ንረሳዓዮ ንሱ እዚ ሕጂ ትማሊ ምስ ኣብይ ኮይኖም ንወያነ ደምሲሶም ከቁዑሲ እንደገና ድማ ሕጂ ምስ ወያነ ክጫነው እሞ ተመሊሶም ከኣንዑ ከም ቁኑዕ ከረድኡ ንህዝቢ ክፈታትኑ ከለዉ ቁሩብ እዚ ዳርጋ ዝተሞካኻ ዕግርግር ዘምፅእ ነገራት እዩ ንሓደ ፖለቲካዊ ሰብሲ ፈፂሙ በቃ በስ ክሳይ ዝገብሮ ዝርብሾ ነገራት ኣፀቢቑ ዝርብሾ ነገራት እዩ ስለዚ ንሕና ሕጂ እቲ ናይ ቀደም ፎርሙላ ዓርከይ ናይ ፀላያይ ዝብል ከምኡ ዝኣመሰለ ናይ ቤቶ ፓወር ከምኡ ዝኣመሰለ ናይ ፖለቲካዊ ትርጉም ፖለቲካ እንታይ እዩ ካሕደ በለካ ትገብረሉ ነገር እዩ ኢልካ ደይ ትርጉሙ ነቲ ሳይንስ ደይ ትርጉሙ ሂብካ ናይ ጥቕሚ እምበር ናይ ረብሓ እዩ ፖለቲካ እምበር ነባር ረብሓ ይደሎ እምበር ነባር ዓርከ የለን እንዳበልካ ነቲ ፖለቲካ ዘይትርጉሙ ምሃቡ እዚኦም ኩሎም ንሕና ሪዲፋይን ክንገብሮም ክንበቃዕ ኣለና ትምህርቲ ተኮይኑ ሳይንስ ተኮይኑ ሳይንስ እዩ ብንሱ ክመሓየሸሉ ዝግብኦ ከዓ ይመሓየሽ እምበር ብከምዚ ዝኣመሰለ ፎርማል ሎጂክ እንዳምፃእካ ግምጥል እንዳበልካ ንረብሓታት ናይ ዓመፅቲ ኣካላት ከም ዝውዕል ምግባሩ ካብዚ ክንላቐቕ ክንበቅዕ ኣለና እዚ እዩ እቲ ክዋፅኣና ዝኽእል እዚ ስለ ዘይፈለጥና ከኣይና ሕጂ ንሕና ኣዕሩኽትና ይፍለጡ ፀላእትና ይፍለጡ ስቂሎም ዝገላበጡ ኮይኖም ክሳዕኒ ኢሳያስ ምሕረት ክትገብረሉ እንድሕር ትፍትን ኮንካ እንታይ ዓይነት ስርዓተ ሕጊ ልዕለና ሕጊ ኢኻ ከተቐውማ ብዓድኻ ነዚ ስርዓት እዚ ነዚ ስርዓት እንድሕሪ ብሕጊ ደይትኸሶ ኮንካ ንሚሎሶቪች ኣብ ዓለም ለኻዊ ሕጊ ተቕርቦ ንናይ ዱዋርተ ነዚ ናይ ፊሊፒኖ ተቕርቦ ንዝኾነ ካልእ ፋሽስቲ ተቕርቦ ንናቲንያሁ ግን ኣይተቕርቦን እንታይ ማለት እዩ ሕጂ እዚ ሕጂ ኣበይ ኣሎቲ ኣስላማይ ድዩ ክርስታናይ ድዩ ደይኮነሲ ስፒሪቹዋሊቲ ንባዕሉ እቲ ስፒሪቹዋሊቲ ኣነ እስላማይ ኣነ ክርስታናይ ማለት ኣይኮነን ሕልና መንፈሳውነት ማለት እዩ ኣብ ኩሉ ወዲ ሰብ ክህሉ ዝግብኦ እዩ ብዓይኒ ሕልና ክንሪኦ ከለና ብስፒሪቹዋሊቲ ክንሪኦ ከለና ሕጂ እንታይ ንብል እዚ ክፍፀም ከሎ ስለዚ ኣግፊሕና ኣብ ሓንቲ ከይተሓፀርና ምስ ዓለም ኣተኣሳሲርና ምዛ ዘሎ ፀላእትና ፈተውትናን ዓነፂርና ርኢና ክንቃለስ ኣለና ምስቶም ቀወምቲ ዕሩኽትና ክኾኑ ዝኽእሉ ኣካላት ከዓ ወላ ዲፈረንስ እንዳሃለዎ ከሎ ግን ከዓ ንፁር ስትራቴጂ ዘለዎም ኣብ ዓዶም ዝጠመቱ ዝጎደለ ጉድለት ይሃልዎም ብዘየገድስ ኣብ ካልእ ዋጋ ዓዳጋ ንዓዶም ክሸራርፉ ዘይደልዩ ኣካላት ኣብ ግምት ብዘእተዎ መንገዲ እንድሕር ክንሰምር ክኢልና ሓደ ውርሻ ነቲ ዝቕፅል ትውልዲ ክንገብረሉ ንኽእል ኢና እንዳበልኩ ንግዚኡ ብዘረባ ይዓፁ የቐኒየለ እዩ ታንኪዩ ባሻይ እሞ ተሳተፉ ኢድኩም ሓፋብሉ ዳዊት مرحبا زرو داويد في الصحيح يدو حفا بيلي زلو داويد سوري don't get me يعني وو that's okay سلام كلكم سلام تخايت عم مخسي سلامات سوري خلي فكر سوري انا سوري يا انا حطتاتي دلني بالضبط حنتي نسمعي له ናይ ውግእ ኢንተረስት ዘለዎ ካብዞም ክልተ ተባሂሎም ተጠቂሶም ዘለዉ ትርእስቲ መን ኢልካ ትሓስብ ብኸመይ ንባሻይ ዘለና ሕቶ ከዓኒ ንሕና ውግእ ክንገብር ኮልና ፓሲፊስትስ
مس مخان بخمي تفلاليو او ماسي ننصنت ناس ابوغا اتينا طرح ديكون ناس اتوغ بخمي نعوتلو ون استراتيجي ناوصانا ناتقاتلنا دم افسيسنا عدنا رخيبنا حجي تتبلو زلخا مس باسيفيزم ايزامدن دو زي حنتي كلاي زخونه يكون عينت ناي منغستي اب حدا هاجر يالو نعون نرب حاجه عد زيا نتانسو دغز ادل عدي زيتي زتقمني كابزي كاخنقل اللوتي ناي دبلوماسيزم دنان محزنتاتني ليزوص حجي ناي قدن ديو حنت هاجر ناتا زمدناتات ايديولوجيكالي بيزد كوينو ناي دبلوماسي قوام ناتا بايديولوجي تسرت كون سالسيتي بزح ولا زفتن كفلت زي فلطكو نجر تدغاغيمو زمص نجر አሎና ኢሳያስ ምስቃኛው ዶምስ ኢሳያስ ዶ አደሰብውን አልዒል ካኔር ካባሻይ አብ ካናዳ ደሎ ገነምታት is there any script ማሲ ጭቡጥ ዝኮነ ኩነታት አሞንጎ ኢሳያስን ስለላ ናይ አሜሪካን ብዛዕባ መጻኢ ናይ ኤርትራ እንታይ ክኾን ከም ዘለዎ ኣብ ስምምዕ ዝኣተውሉ ስክሪፕት ኣሎ ዶ ኣብዚ ግዜ እዚ 56 ዓመት ኮይኑ ስለ ዘሎ ወላቲ ብምስጢር ተታሒዙ ዝነበረ ሰነዳቱን ኦፐን ክኸውን ይኽእል እዩ ሕጂ ዝተረኸበ ነገር ኣሎ ዶ እዚኣ ሓንቲ ሕቶ ኒ መምር ዘርኡ ኸኣኒ ብዛዕባ ዘን ውድባት ኢልካ ሓቲትካ ነርካ ንስኻ ቤለኻ ኣነ ቤለኹ እዞም ኩሎም ኣብዚ ገዛ ዘለና مستن حتى دل زل خودوات يلنا سو زي نقاط اصورو بوليتيكاوي ودبان دحردا هليو كم زي غبورو قلت خصبيهم يكال ديو زي انا نحطوتاتنا تا يقني لي اكيد اوي قاعد لها بنقدم قربه اوكي مساي وانا اسماعيل تقدمك يا حجي قريتها لا قواعد انا انتاي داويت ثانكي فيري ماتش مجمريا اتي ناي تا مجمريا ناي باسيفيزم قلمه دبلكايا اب زخون يقول لوط انتاي دبحال تمتكل بسلاماو منقد مش نقول لنا نحن كلنا ግን ከዓ بسبب نايتي ملاخ سرعات ወይ ملاخ سرعاتات كمص ዝኽእል ድፊኢታት ናይ ጎንፅን ድሕር መፂኡ ብፀበብ መንገዲ ኣይክህሉን ማለት ኣይኮነን ማለት እቲ ሰላማዊ ሰብ ዓይኑ ፍጹምነት ክርአ ዝኽእል ኣይኮነን ንኣብነት ንዓይን ስኻ ብረትካ ውርድ ትብለኒ بسلامه منقدي عيوردني الى اندحري نعخاق او مكاوي كهر مكاوي كنتقكا مسيه اكشن توسدو له غزي كله يخيلي مالتي وي كتعسرني خان تخيلكا وي ون منالبات اندحر سغيكا ما وي ون قتلنو تخون ايفلطني مالتي ስለዚህ እቲ ፓሲፊዝም ከምዘሎ ክትقبሎ ኢኻ ማለት ኣይኮነን ሰላማዊ ኣገባብ ቃልሲ ዝበሃል ነገር ሰብ ዓይኑ ፍጹምነት ዝረአ ኣይኮነን እቲ ሓይሊ ደይ ምጥቃም ድማ ከምኡ ማለት እዩ ክትጥቀም ትኽእል ትኸውን ኢኻ ግን ሓፂርን ፀቢብን ብህዝባዊ ዕግበት እንድሕር ጌርካዮ እቲ ኣብኡ ዘሎ ጭቁን ህዝቢ ዝዓግበሉ መንገዲ እንድሕር ኮይኑ ሓፂር ክኸውን ይኽእል እቲ ነገራት እቲ ናይ عائلة أطقاقما سي صبيب كون خيل مالتي زياد نتا قداميتي زبلكايا مالتي ስለዚህ ምክንያቱ በባህሪያቱ ትናይ ምልኪ ናይ ግርጭት
متكل سلازلو قمكا أبزخدلو ساعات تتقبر بوليتيكا عقبتنا حزب مسمزقبكا أبتدس قمكا ساعات حيلا يتتقمني خامالتاي مغنياتو بواقع ناتكا بزح نقر كتفق يقولون نابنت كم زنا اكزامبل تاي كنا مصن خير حجي هاي ودع على خنا مصن خير ودع على زخلو تانكتات حيزو مسيو قال حيزو مسيو قال حيزو نعاتو مع بوسو غيرو مابتي فورتو ديبو زو خبقع اموداتا كن نساتهم عشو ابيلومو مالتي ስለዚህ ንውልቁ خير حجي كغبرو زخونو زغبو زنبلنا مدلاوات يكون كوسدو زنبرو وسانه يكون مستي اب حنقول زلو علامه انا مغيار ملكي دساوا مع سلازي نبره صقما امسيلو مالتي ካልኦትን ወላ ጂ15 ሕርወሲድ ካዮ ነቲ ሰላማዊ ጋባብ የመወሲዶም ማለት እዩ ግን ነቲ መላኽ ስርዓት ባህርያቱ ብምሉኡ አጽኒዖም እምብን አጽኒዖሞን ፈሊጦሞን እቲ ዝገበሮ ኩሉ ሽግራትን ቅንጸላታትን ኣብ ግምት እትዮም ከይዶም ነይሮም ተትኾኑ ገለ ምድላዋት ከዓ ምገበሮሞ እምብን ተበለናኸ እንታይ ኢና ክንገብር ከምቶም ልጠፉ ዲና ክንጠፍእ ወላስ ንገብሮ ነገር ኣለና ኢሎም ነዚ ዝኸውን ምድላዋት ኣይገበሩን ማለት እዩ ብድሕሪኦም እውን ብርሃነ በርሀ እንድሕሪኢናዮ ልክዕ ሰብኣይ ተኾንካሲ ንኢሳያስ ኣነ ሕጂ ከምኡ ኣይብሎን ዋላ ሓይላ ሃለወኒ ዋላ ገለ ሃለወኒ ስቕ ማለት ዋላ ጎበዝ ይኹን ማለት እየሲ ኣክበና ተደይ ኣኪብካና ከምዚ ዶ ገለ ኢለሲ ኣይብሎን እየ ንኢሳያስ ምክንያቱ ነቲ ናቱ ባህሪ ኣፅኒዐ እንታይ ከም ዝገበረ ኩሉ ተረዲኤ ክዳሎ ወሉ ዘለና ነገራት ክፈልጥ ኣለና ማለት እንታይ ከምዚ ቦታትና ዝብሎ ወይት ዝመፀካ ተትፈልጦ ነርካ ወይ ማሃደምካ ወይ ማዕጠቕካ ይብሉ ማለት እዩ ስለዚ እዚ ነገራት እዚ ክህሉ ኣሎ ካልኣይቲ ተኻላይቲ ሕቶኻ ናይ ኣይዲዮሎጂን ዝበልካ ነገራት ያ ኖ ዊ አር ኖት አስኪን አይዲዮሎጂካልስ ክንከውን ኮሚኒዝም ክንከብር ወይ ሶሻሊዝም ክንምስርት ወይ ገለመለ ዝብል ሕቶ ይኮነን ዘለና ብደንብ ተቃውሞ እሱ ናይ ዝተፈላለዩ ኢንዲቪጁዋልስ ርእይቶ ክኸውን ይኽእል እዩ ኣብ ምንታይ ይኣምኑ ንዓቶም ይምልከት ማለት እዩ ግን ዴሞክራሲ ስለዝፈቅደሎም ከዓ ክዛረብዎ ክእሉ እዮም ማለት እዩ ግን ብሓፈሻዊ ክንሪኦ ከለና ንዓና ሓንቲ ዲሞክራሲያዊት ሃገር ፖለቲካሊ ኢና ንዛረብ ዘለና ማለት እዩ ፖለቲካሊ ድማኒ ዲሞክራሲያ ክንተክል ኣብ ዓድና ብቅዋም ክንከይድ ባይቶ ክንገብር ብስርዓት ብልዕልና ሓጊ ተገዚእና ክንከይድ እሞ ካብኡ ታተ እንዳበልና ክንምዕብል እቲ እንታይ ባህልና ማለት እዩ እዚ እቲ ስብከት እቲ ትምህርታዊ ዘመተ ኣብ ደንበ ተቃውሞ ዝኸይድ ብሓፈሽኡ ማለት እዩ ትጋባባት ምኽኣል እናሰኣልናዮ ምሕዝነታት ምኽኣል እናሰኣልናዮ ናይ መን ምስ መን ይሰምር ምኽኣል እናሰኣልናዮ ጥራይ ኢና እምበር እዚ እዩ እቲ ነገር ኣብ ኣይዲዮሎጂ ተፀጊዐ ነገር ኣይኮነ ኣይዲዮሎጂ ነፍሲ ወከፍ ጉጅለ ወይ ውልቀ ሰብ ንናቶም ክህልዎም ይኽእል ማለት እዩ ንሱ ይኮነ እንተ ክገዛእና ዘለዎ እንተዳ ቅዋም ክንገብር ኮይና ናብ ሃገርና እውን ካብቲ ስርዓተ ምዕባለ ናይ ህዝብና ክሽከሞ ዝኽእል ኢና ንነቅል ማለት እዩ ካብቲ ሕጊ እንዳባታትና ነቂልና ህዝብና ክሽከሞ ዝኽእል ነገራት ቅዋም ኢና ምስ ዓለም ለኻዊ ነገር ተዛሚዱ ዝኸይድ ንገብር እምበር ህዝብና ክሽከሞ ዘይክእል ኣብነት ሃይማኖት ኣይድልን እዩ ገለ ኣይድልን እዩ እዚ ዓይነቱ ክንገብር ኣይኮናን ንዕኡ ነቲ እምነታት ወገኑ ኣትሒዝና ነቲ ዘድሊ ናይ ስራሕ ዝዛመድ ነገራት ከዓ ብወገኑ ጌርና ነቲ ቅዋምሲ ተቐባልነት ብኩሎም ኣባላት ናይቲ ሕብረተሰብ ዝሽከሙ ኢና ንገብር ሕጂ እዚ it is exclusively political ideological ኣይኮነን ማለት እዩ ካልኣይቲ ስክሪፕት ዝበልካዮ ባሳልሳይ ማለት እየ እዚ ናይ በዓል ወዲ ጆርጆ እዚ ናይ በዓል ኢሳያስ ምስ ቃኘው ዶ ገለ ዝበሃል ሲ ኣሎ ድዩ ሰነዳት ዋላ ገለታት ዝበሃል ዝሓተትካዮ ወሎ ኣሎ ስለ ዝኾነ እኮ ይትወዲ ክትረኽባውን ትኽእል ኢኻ ኣብዚ ዩቱብ ኣላ ማለት እዩ እሱ ጥራይ ዘይኮነ ከዓ ብኣከል በዓል ወዲ ጆርጆ እውን ረኺብናዮም ከምኡ እውን እቲ ቪድዮ እቲ ካሴት እውን ተመሊኡ ምስ በዓል ሕሪ እውን ኣሎ መስለኒ ብሂወት እቲ ካሴት ማለት እዩ ስለዚ ንሱ እቲ ስክሪፕት እዩ 18 ገጽ ድዩ ገለ ከማን ኢሉ እቲ ቆልዓ ትወዲ ኣቕሪብዎ ዘሎ ዝበዓል ቶሮንቶ ዝብለካ ዘለኹ ማለት እዩ ስለዚ እዚ ኣሎ እቲ ጭብጢ ከም ስርዓት ዘሎ ነገር እዩ ብኣካል ተዛሪቦም ልዮም በዓል ወዲ ጆርጆ ኣብ ቪድዮ መሊኦም ሞዮም እዚ ወዲ እዚ ድማ ነቲ ስክሪፕት ነቲ ፅሑፍ ከም ስርዓት ረኺቡ
ዘቕርቦ ዘሎ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ብዙሓት ማለት ሲ ምፍላጥ ጥራይ ዘይኮነስ ኣፀቢቖም እዮም ዝፈልጥዎ በዓል መን ተቐቢሎሞ ከመይ ገይሩ ኣቱ ነይሩ ቃኞ ዝኩሉ ነገራት እዚ ጭቡጥ ነገራት ስለ ዝኾነ ኣሎ ብፅሑፍን ብኣካልን ዝምስክሩ ክሳብ ሕጂ እውን ኣካላት ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚአን እየ ክብለካ ዝኽእል ማለት እዩ ብዛዕባ ናይታ ውድባት ዲኻ ንዓይ ዲኻ ሓቲትካኒ ንካልእ ሰብ ኣይደኖ ንዘርኡ ዲኻ ሓቲትካ ኣበይ ኣለኻ ንስኻ ዘይተወደብኩም ንዓይ ሓቲት ሓድያ ናባኻ እምበር ንሳ ማለት ስለዚ ኣነ ወዲአ ማለት ይሰኒን ፅቡቕ ስለዚ እስማዒል ናባኻ ዝቐረበ ሕቶ اوكي ويل ፅቡቅ ሕቶ እዩ ያኔ ሕጂ በጋ ኣብቲ ቤዚክ ኢና ክንከይድ መጀመርያ ሲ መታኒ ኣይደንቲፋይ ክንገብር መን እዩ እቲ ኣብዚ ግዜ እዚ ሲ ውግእ ክፅሕትር ዝኽእል ወይ ከዓኒ ዝደሊ ወይ ዝግደድ ክልቲኡ ሓዲኡ ክልተ ነገር እዩ ዘሎ ውግእ ንክትጀምር ክልተ ነገር እዩ ዘሎ ወይ ውግእ ንክትጅምር ወይ ከዓ ውግእ ንክትከላኸል እዩ ክልቲኡ ውግእ እዩ ኤኒዌይ ስለዚ እንታይ እዩ ክትገብር ዘለካ ራሽናል ኢኻ ክትደሊ ዘለካ እቲ ዛዕባ ንኣብነት ብኤርትራዊ ኣሸነኽ ክትሪኦን ከለካ ሲ እቲ ዝሓለፈ ራሽናል ርኢናዮ እንዲና ወያኔ ስሬትዮም ወይ ከዓ ሓደጋ ንልኡላውነት ኤርትራ ሃገረ ኤርትራ ወገለ እዩ ዝበሃል ነይሩ እቲ ራሽናል ራሽናል የድልየካ መታን ኣብ ውግእ ክትኣቱ መታን ሪሶርስስ ክህልወካ ማለት ንዋታዊ ሰብኣዊ ሞቢሊዜሽን መታን ይህልወካ ራሽናል ክህልወካ ኣሎ እዚ ንምንታይ ተገብሮ ኣለካ ይኾነ እዚ ራሽናል እዚ ኦብጀክቲቭ ክኸውን ይኽእል ሳብጀክቲቭ እውን ክኸውን ይኽእል ማለት ዝረኣይ ነገር ማለት ነቲ ኣብ ውግእ ክበርህ ዘለዎ ሪሶርስስኒ ክፈስስ ዘለዎ ደምን ንዕኡ ዘላዓዕል ራሽናል ክህልወካ ኣሎ ሰንቲመንት ድዩ ዋላ ገለ ድዩ ዘይኮነ ከምኡ እየ ኩሉ ስለ ዝሓቁፍ እየ ኦብጀክቲቭ እቲ ሳብጀክቲቭ ጉዳያት ዝብል ዘለኹ ማለት እዩ ስለዚ ብኤርትራዊ ኣይሸነኽ ነዚታት እንድሕር ኣብ ወሲና ኣብ መንጎ ንኣብነት ኣብ ክጅምር ከሎ መጀመርያ ውግእ ኣብ ደገ ዝገበሮ ድሕሪ ነፃነት ምስ የመን እዩ ምስ ሓኒሽ ኤርያ እዩ እዚ ሽዑ ራሽናል ነይሩዎ ምናልባት እዚ መወልዒ ወይ ከዓ እንታይ ሽሙ ነይሩ ናይ ዓሳ ምግፋፍ ወገለታት ገለ እዚታት ብኡይታት ተኾኒዩ እዚ ናትና እዩ እዚ ኣይናትናን እዩ ሕጂ ቴሪቶሪያል ኢንቴግሪቲ ዝምልከት ራሽናል ተረኪቡ ማለት እዩ ነቲ ህዝቢ ወይ ከዓ ነቲ ሰራዊት ነቲ ታሽሙ ሰብ ክዕግቦ ዝኽእል ራሽናል ነይሩ ማለት እዩ ድሕሩ ዝረኸበ ነገራት እውን ወይ ብቦርደር እዩ ምስ ጅቡቲ ብቦርደር እዩ ገለታት ገለ ተባሂሉ ነይሩ ምስ ትግራይ ግን ካልእ ኣገባብ ማለት ቀደም ዝነበረ ሪሌሽንስ ወይ ከዓ ስትራቴጂክ ሪሌሽን ተባሂሉ ዋላ ሓሜዳ እንከለዉ ብክልቲኦም ሸነኽ ዝኸውኖ ዝነበረን ኣብ ዝወዳእሉ ኣብ ዘኽተመሉ ነጥቢ ኣብኡ ዘይምስማዕ ተረይሩ ማለት እዩ ክልቲኦም መንግስቲ ምስኮኑ እቲ ናሽናል ኢንተረስት ናቶም ኣበይ ኣሎ ወይ ከዓ ብኸመይ እዩ እንታይ ይእዝዝ ወይ ከዓ እንታይ የመልክት ስለ ተኣሽሙ ዝነበረ ኣብኡ ስለ ዝተፈላለዩ ሕጂ ኣብዚ እዚ ሽወያ ግፍሕ ብዝበለ ክረኣይ ዘለዎ ነጥቢ እዩ ማለት እዛ ነጥቢ እዚኣ ምሳሲ ምስ ትግራይ ወይ ከዓ ምስ ኢፒአርዲኤፍ ምስ ትግራይ እዩ ተቐንዲ ተኣሽሙ ዝነበረ ኣብዚ ኣብ ግብሪ ዝወዓለ ራሽናል ክትሪኦ ከለካ ሽወያ ሊትል ኮምፕሊኬትድ እዩ ኮምፕሊኬትድ ግን ከዓ ክሊር እዩ ኣብ መጨረሻ እታ ራሽናል ዝረኸብነት ማይ ባድመ ግዳይ እያ ባድመ ንገዛ ርእሳ ራሽናል ንክትከውን ወይ ንክተሰማምዕ ወይ ከዓ ንክተባእሲ እውን ካብ ኢጀብሃ ወፂኣ ናብ ወያነ ክትርከብ ከላ ህዝባዊ ግንባር ንምንታይ ታክቲክ እዩ ነይሩ ምንታይ ስትራቴጂ እዩ ነይሩ ኣብዚ ኣብኡ ዝነበርኩም ከባቢ ዝነበርኩም ተጋደልቲ ብሰፊሑ ትፈልጥዎ ኢኹም
ፈልጦ ይኹን يعني أنا قال حق يعني رشع زي يعني سلازي حجي بقى دحري زي كله بقى زي ادفنتشر زي بحرفي دحري زي مونغو مونغو تي بي ال اف ني اي بي ال اف ني مسبقع يعني تي تاشمو دحرو بقى استرخب نجارات كلها نجريو انا يو نجري يعني انا يو نجريو ግን يعني أبي كلتش إحنا عصر شمونتن أكتر أيه وي أبي أبز مسألو جزيه أبز مسألو جزيه استرخب إنتاجمو خالي دايناميكس نخدو تجي زجبرين تاشموتات نيرو يعني نجبر نيرو يعني ምናልባት እቲ ኣብ መንጎ TPLF-ና መንጎ እንታሽሙት ዘይተዓፅወ ቃልሲ ወይ ከዓ ታዘል ወይ ረስሊን ወይ ቃልሲ ኣብ መንጎ ኢሳያስን ኣብ መንጎ يعني ትግራይ ዝነበረ ቃልሲ يعني ካልእ ዳይናሚክ ሓድሽ ዳይናሚክ ስለዝፈጠረ እሞ ኣብቲ ኣብ ኢትዮጵያ አንተ ንዛረበሉ ዝነበርና ናይ ክሎጀር ነገር ወይ ከዓ ናይ ሌጋሲ ናይ ሃፀይነት ሌጋሲ ኣብ ምምዕራይን ኣብ ገለኒ ካብቲ ስርዓት ሒዞሞ ዝነበሩ ስርዓት ኮንስቲቱሽን ንዕኡ ኣደስኪሎም ካልእ ኣገባብ ምኻዶም እዚ ሓደ ኦፖርቹኒቲ ፈጢሩ ስለዚ ሓደ ራሽናል ከከፍት ኮይኑ ማለት እቲ ኣብ መንጎ سنتيمنت ناي لولاونتن غلطاتن كل غزي يوم حدغايوم يحلو يعني هجي يكون ولا نزمص يكون زبل راشنال ناي موبيلايزيشن راشنال ني تاشو نيرو يعني ني لولاونت مكلخا وغلطات غلط زبل قويصينو ማለት እነዚህ በጋ يعني እቲ عندي استراتيجيك انترست ناي ኢሳያስ ኢንተረስት يعني ምናልባት እድል አለው አብዝበረሉ ጊዜ يعني መጀመሪያ ጊዜ ኢሳያስ በአፉ ከፊቱ እንታይ ከም ዝደሊ ወይ ከዓኒ ንምንታይ ቃለስ ከም ዝነበረ يعني ከከሽፍ ይርዎ ማለት ያ ሕጂ በጋ ድሕሪ እዚ ኩሉ በጋ ሕጂ እዚ ኩሉ ፀብፃብ እንድሕሪአቲኻ ብኤርትራ ደረጃሲ ኢሳያስ ወጊዕ ክፅሕትር ይኽእል ዶ ኣይኽእልን ዝብል እዩ ሕቶ መልሱ ንዓይ I don't think يعني قالوا يعني أول يعني تي سلام حجي أبي وور فوتين زي زنبورو نتي سراويتين نتي هزبن يعني مخاني تي ريسورسز وين مونغو زولو ريسورسز وين وزولو كله زغير ذي وجزء دليو ريسورسز كمان زي أب حالي هو سلزولو بس كله أب قمة انتيتيها إساياس وجزء احتري يزبل منتي باللينا بزعبا خصحتر زخيل كبت حدا شنخي منيو خبزون كلت سلازبلك اب اثيوبيا انت وي نقاز يجمر كل حزب البلاي خملس يعني وقي وي وشتاوي دايناميكس يولع وي كاني خاب قداماوي دايناميكس مو ابانا عها خصلو بزخيل اقاب نحر خيدو ها نعون مثل خالون وقي كتاتو وقي خصحتر خيلي خايان ግን ካብ ደገ ንኢትዮጵያ ሕጂ ኣብዚ ግዜ እዚ ስረት የለን يعني ወይ ከዓ ውግእ ንኽኣትዉ ወይ ውግታትሞ ክኾኑ ዝኾኑ የለን يعني እቲ ኢንተርናል ዳይናሚክስ ግን ኣሎ يعني ማለት سنترفيوجال فورسز أكن نوشتي يسحب يدقي يسحب زلو حجي يعني كله ببطو مركب يعني أما ساي إثيوبيا كله أنتو خوينا أنا أبي اللي خوز بالحطو تنتلتلو سلو زلو نزي نايزي مرسيهم أنا محارا نايزي مرسي دليلو ما ناتاتهم أنتو خوينو خارج كله صبات قريفهم ياسي قبل ليدرشيب مخسر قبل حصي ማለት ليدرشيب نا ኢትዮጵያ ኣብ ግዜ ነጋውስ ናቶ ሚኒሩ يعني ናቶ ሚኒሩ ካብዚ ጀሚርካ ክሳቢ ካልእ ጉዳያት ክሳቢ እቲ ሃፀይነት ዝሃቦም يعني ፋሒልካ يعني ኣብ ካልእ ቦታታት ናይ ምንባሪን ናይ ገለን እዚ ሕጂ ኣብ ድሕሪ ክልተ ድሕሪ እዚ ሕጂ ዘሎ ኮንስቲቱሽን ዘተኣታተዎ እንታሽሙታት ዘሪጉሎም ዘሎ ንሱ ከይተረፈ ዝኩሉ ፀብፃብ አንተ ቦታ ናቶም ይደልይሎም ሓራኒ ኦሮሞ ከምኡ ካልኦቱን ከምኡ ይኸዱ ኣለዋ ስለዚ እቲ ሰንትሪፊጋል ፎርስስ يعني ከምቲ ሰንትሪፒታል ኣብ ዙርያ ኣይኮነን እንክሊል ዝብል ዘሎ يعني ካብ ውሽጢ ንደገይ ዝኸውን ዘሎ يعني centrifugal forces are now more powerful than the centrifugal forces يعني
نوشتي زواهدي حيلتات كاب حيلتات يعني فحسب بالحيلتات نابز حزب خيز له بإثيوبيا سلازي حج بقى من شو زي يخونو زلو بناتي أنا ببا دايفرشن يعني وشتاو يخونو تاتي يعني كي قطعت أروي كان أندر كنترول كمسي زخيل سلازي زي اللي نزي أبزي رهواز قبرنا أبزي شوية يعني كسانة هو زخيل تاشمه هون زخاني كل جزء انت هاتقبر يعني ناي وصاي صلاي هاتي فتش يعني ናይ ወፃኢ እንታይ ሽሙ እታ ተፅምዕ ወይ ከዓ ሰብ ክሰማዓላ ትኽእል እንታይ ሽሙ ክትርከብ ኣይከኣተን ብዘይካ እዛ ናይ ባሕሪ ጉዳይ ምዃነ يعني ክሎጀር ዘይረኸበት ኢሎም ይቆጥርዋ ዘለውኒ يعني ብሕልፊ ብልሂቃናት ደረጃ ብኤሊት ደረጃ ገና ዕግበት ዘይረኸበ ዘሎ ጉዳይ ነዚ እንተልዒልካዩ ምናልባት ሰብ ከተሓባበረካ ዝኽእል እዚ ሓደ እዩ በዚ ምክንያት ከዓኒ ውጊ ናይ ምፅሕታር እንታ ሂቦ ራሽናል يعني ريزونبل ዝኾነ ራሽናል ክህበካ ይኽእል እዩ ምናልባት يعني ካልኩሌሽን ናይ ኣብይ ብዙርያ ኣብይ ዘለው ሊቃውያን ወይ ከዓ ስትራቴጂስስ ነዚ ኩሉ ኣብ ግምት የእቱ ይብሉ እየ ስለዚ እንድሕር ዳ እቲ ካብ ኤሚነንት ኢለ ኮንክሉድ ገይረ ነይረ ዓንተ ወይ እንድሕር ዳ ካብ ኤሚነንት ንላዕሊ ናብ ኩነት ንገፁ ክኸይድ እንተኮይኑ እቲ ውጊ ክስዕጥር ዘለዎ ናይ ሸነኽ ኢትዮጵያ እያ ሸነኽ ኢትዮጵያ ንምንታይ ዳይቨርሽነሪ ታሽሙ ስለ ዝኾነ ማለት ናይ ኢንተርናል ሲትዌሽን ናቱ እቲ ሆት ስፖትስ ኣብ ዝተፈላለየ ቦታታት ሆት ስፖትስ ዘሎ ንዕኡ ክድሕን እንተኮይኑ ናይ ወፃኢ ራሽናል የድልየካ ስለ ዝኾነ ንዕኡ ኣብ ምድላይ ንሕረዳ ዓቕሉ ፀቢብዎ ምናልባት ኣብ ኣድቨንቸር ክኣቱ ይኽእል እዩ ዝብል ስለዚ ካብ ክልቲኡ መን እዩ እቲ يعني وقيق كسحتر زخيل زبل انتاجم انتي تنتاتيفلي بتزلو عبايتا اوسكو كونتات اب قمه موساد كاب بإرثرا الشنخ كاب بإثيوبيا زلو الشنخ ناي وقي ناي مسحتات يعبي مثلنا انا يعني فقاقي غوني خيري I hope I gave a point or two David يعني as always thank you for asking ودي لهم Thank you اسماعيل ويل نقدم داويت عبد زختبوت دل رئيتو لكادو داويت في صحيح No, thank you اسماعيل وباشاي ريسبوندس لزغوركم تحنتي بخيرا زلا حطو ناتكا كتملس لي مدلخو هو ما خملساي بدي حروك صعب ندحر ليني اوكي هو تحتو انا النسخان سيابيل لنا تنود بات راح تحميت زخونا ايتي ناي داويت قدامي نقر تي دلاي فتحي يزبل اب بوليتيكاو دبات بعبيو زرلو تنودبات كالي بستفلا لأجابة ودا دبا كساع والقصبات prominent figures أب ناي قداي أجراو بوليتيكا سلازي نحنا خنبقس نكلنا كم تمأتوي ذهبكو تلقونا انتاي إلنا تبقسنا سفانتاي بزحات ودبات على اللواء شعوتي محزنات المجمر تاقزي استسرح اللواء بعبدم حراي نيرو دحري أخعاب تلتشح مجمر تادخوانيو وكيلاتناتهم مع مراحتي كان اليوس عبد الله محمود وتولد قبل سلاسي زعبا أخيباك كايد واشنطن زمصر الجزيني رو أبو أب حزبي كما جيرو يستعطف عالسي تفلع لنا بريد
سلازي تحريقو اتأخيبينيا نمشتو ناتهم مسودانا نصبحيتون حبيرنا سلام أو سلف نقبر علينا إلنا ما بإرتران إمباسي كنا سلام أو سلف دحر مودانا تمليسنا انتاي نقبر تباهيلو مالك مغنياتو عبد الحلفون تزاربي خمز نبركو قلت هزب انتاي خون بخمي ساتف عبقالسي زي لو ما بتحاتتلو ويل عبتند مرسن ودبات كأتلو إلو و كسا حجي أتوي زنبرة بتن ودبات نيروي زبد تريو زلخم probably more than 90% نايتي تساتافي ولا وند قافن تقادلاي نايجوها زنبران انتخونه أتو دبيلا ننات حتو كله سلزغل يقداي تساتفو قداي مرقت نايتن ودبات whatever it is سلزخونه جن أب حقرو كم هزبي خلقالس كساتف كخيل الله سلازي كم يجيركم كتقالس وتخلو انتاي بايتاني قالسي تقولوا تخلو زبل حتى مستلع علينا بخمس زبلنا يزخيد وانت زي اتوبتن ودبات كتدنا غاسي سخون زي ابطعمي عيال قال نيرا ابتي اتي بزعما قداي قالس زغبو حزبس تدنا غاصنا قداي خون اكيلن anyways كحصرلك بخمد تفرع مونتاي نقبر تواهيلو عبز بالقوا جزي نسم صراحتهم تعزودو سلام سلف قصة عن قبر دحر مصنع عن كفو هيدا اللي انتزبي اخي با تخايدو مشت مالتي ابتي هوتيل وحزبي زك على سلو بايتا عن سرح نكال لنا ابز بالوساني بسيحو شعو انا بوليتيكا ود ايكونان ناب سلطان كنودادر نخيد ايكونان حزباو منقسقاس نقوم تباهيلو مالتي اوكي زخاب كونن باركس معز قصرا تغيرو እንደገና ዋሽንግተን ድሕሪ ሰለስተ ርሕን راخب تباهيلو እቲ بقبو بصحف وصيو ናይ ህዝቢ منقسقاس تسريحو مالتي سلزت علامانا انتاي حزبنا ناي بعلو قداي بعلو اكثر حلو زخيل درجة نقحاتن ودبان كبصح ممهار من اللحعال ايو كما يجيرو خايخ بصح ابكا كتمو بايتوتات الناس رحي عبي ككاب كتمو خا ريجنال زي provincial ديو ستيت ديو درجان عبي خامون ريجنال نعبي دحريو ناي ابوشت عالم كلو زغلو بخموز تودبو حيلتات تفت حزباوي حيلتات تفتيرو يودبو حزباوي ودباي خون اتن ودبات نناتن هاجراو بروجرام سالوان بسلطان كسرحاين تسريحا تهزبقن سلطان كهبن زلو مخانو كرقاقص علو حزب خمزن تزي عبيون تزي توديبون كا سلطان كهبن كخل انزخل اي كخونن يتواهيليو تبقيش حجنا احنا قحصرال كان تايم بار بزي قصيلنا اتي نقابا دك حجر زبلنا له مخنيات كل هاجراوي مقابايا كله كخيلا بحد مقابايا اتيو بزعبا قد هاجرو زتيو حبراو قلسي كسر حلو زخيل درجة كبتصح بحد وقن نهزبنا حبريتان نهبنا بذكى علنا حبريتان نهبنا مهاري من الاختتات النحلفنا كدالو خمزلو مقبع بزعبا الساقيو زلو وشتاوي ملكاوي محدرة انتايو نيتشر ناتو كمي كي يسرحلو كمي جيرو ينزي بهزبا ودباخ قوامو زخيل كلوت أخا زخيل زي ممهارنا أبتغالي اتو أبسدت زلو ويب داسبرا زلو هزبي
كم هزبي مالتشو بتزبلنا مسرح ناتودبه هزبا ودباتات الناس عبي تي بوليتيكا ودبات يخونو كالوت منقسقاسات يخونو بروميننت والكسبات يخونو جن هذا مقالس بايتا كسرحو كخئلو اللوام ليد كجبرو نتقال تخئلو منتي انت بقى حبراو قالسي ككاد زي تخايلو انت اخجبر بخما ايو اتقال تخعوت زخئل حج انت ايو قداماي نرأيو زبل تدراي فتحي حبراو قال تخسرح جدن نعاوت قال اي ويكا كاب كلن ودبات ويا ودا دباتات زحمقه يدي ويكا اي مراح انت بقى نخلو نناتو كفلاليو زخئل جن اب هاجرن اب هاجراو ناتنتن لولاونتن زامن نزي ملكاوي محدرخا املغاس زامن كله حدنا حب ناي قالس ميكانيزم سرح كخيل علو سريحو نسيتو جدن عاود كمص زخيل حزب خا احمد روح زخيل إلنا دون أمل ويكا حنتودب ويجوجل لنا ودبات بزتدا لوتو أحمقات مرح كنبل نخل بتقبار كي كم أخجبر ذكال انتخوينو سلمتاينا زي نريو زلنا بتقبار لازم نحنا كمل زلك أبو قدام النت أنا أبكم زي أمثله هزباوي قالسي سلازلخو أكل نايتن ودبات هيكون كل حنت ودب نيراتني تقاد لحنة إرترا دحر تقاد لحنة إرترا ودب زبحال تساتي في فلت كساتفون ايدل أبتي هزباون هاجراون قالسجن جدن كقالس علن ስለዚህ ኣብዚ ዘለኹ የኽብለካ ዝኽእል ርእቶ እንተልዩካ ኣብኡ መልሰለይ نيشتي بس أنا كوفي الكالخا إليكم كل مهنيات كل سب ببتي زمسلو أوركتونا جبريخي دانلون ولا زلنا يوون قال أجباب نايتي السيو إلى زمن جن تحطه زل بقصة المهنيات سي ود بوليتيكا ودبات هلوا زين بوليتيكا ودبات ببزح مقد يحتتاين حجي تي حطو مسؤوم كابزي بوتا تبقيسكا نعوم كوشن كت قبروس خلخا تي زهلو إفكت سقاب كنداي مخانو نمرأي لزبالكم بري زرقو كوفي الكالخا مالتها يكونن ولا أنا ولا حدا كل إحنا نسوم عليه إتي بدقوا خلنا كهلو الناس خير إنفلونس أبزن ودوات زين سقاب كندينا كنريون خير بدقوا خنكا مخنياتو كله تي مسألة زنبرة كله قريفوان استفل على مقدتات وسيدو دخيما حجي إتي نخلو قاب تنودباتي إنزوس تفعل عليه بوليتيكاوي مخنياتات دفنت للوه قل كاني استوديو تي لا على مفتحي من البات التحتاتي كخون خيليون مبالي ليه قل إتي ب ماشي بنسخنا ريسبوندات قبرو مفتانكم كل جزء يمسجني يغني لي Thank you دايتون اوكي والزيا من الباتون حنتي دحار ولا بدبل شاك زي خنبل سايل زبلكوا
بزعبا ودبات حتو على العيلة من البات يركب كالان تقون زي نظر استنا بزملكت دحر مودعنا على العيلنا بعتوب كنكات على نخل زبالكو هلا زي مزازمنا خنا العلاينا نريع شعوب داويت أنا كون عوي ريزيرف غير يامبري كومنت يعني اوكي ثانك يو اسماعيل داويت نباخاينا داويت اسقدهم اوكي سمعني ذلو نو مغصع شعو أبدن زبلنا نلعلن زلنا حطوتات أبدا زبالك يعني اشتيك من العلانو صبو باشا أوكي نتانا داويت متر نعم مالتي هو حجي of course ውድባት ክህልዋ ኣለወን ውድባትን ከማን ሓያላት ውድባት ክህልዋና ኢና እንደሊ ኩላትና ማለት እዩ ግን ኣብ ዝኾነ ይኹን ሃገር ኩሉ ክውደብ ኣለዎ ማለት ኣይኮነን ኣብ መትከል ናይ ዲሞክራሲ ከይተወደቡ ዝቃለሱ ከዓ ብዙሓት እዮም ማለት እዩ እቶም ዝበዝሑ እዮም ኢንፋክት ኣብ ኣሜሪካ ሕጂ ዝሓለፈ ምርጫ ዝነበረ በዓል ትራምፕ ተዓወትሉ ህዝቢ ኣሜሪካ ካብ 350 ሚልዮን ንላዕሊ ክኸውን ከሎ እቶም ዝመረፁ ግን ዳርጋ 100 ገለመለ ሚልዮን ኣቢሎም እዮም ማለት እዩ ዳርጋ ሓደ ሲሶ ናይቲ ሕብረተሰብ እዮም ቦት ገይሮም ሕጂ እቲ ዘድሊ እቲ ፓወር ኦፍ ዘ ቦት እዩ ዘድሊ ማለት እዩ ኣብዚ ሕጂ ኢንዲቪዥዋል ኮይኖም ተቃሊሶም ቦት ዝገብሩ ኣለዉ ወይ ድማ ስቕልካ ኩሎም ሓደ እዮም ኢሎም ከዓኒ ስቕኢሎም ሓዳሮም ጥራይ ዝገብሩ ከዓ ኣለዉ ማለት እዩ ማለት እዚኦም መወንጮ ተገምጠልካዮም መወንጮ እዮም ኢሎም እንድሕሪ ዲፈረንስ ብዙሕ ዘይርኢሎም ኮይኖም ገሊኦም ብዙሕ ሰብ ሸውሃቶም ክሳይ ይዕፆ ማለት እዩ ገሊኦም ከዓ ከም ኢንዲቪዥዋልስ ፖለቲካል ኣክቲቪስትስ ኮይኖም ነቲ ጉድለታት ዝለዓለ ደረጃ ይቃለስሉ ከምዞም ትሪእዎም ዘለኹም ኣብ ኣሜሪካ ሕጂ ነቲ ስርዓት ናይ ኣሜሪካ ናይ ትራምፕ ይኹን ዋላ ናይቶም ዲሞክራትስ ዋላ ንባይደን ይኹን ዝፃረርዎ እዚ ክበሃሉ ዘይከኣሉ ሳይንቲስትስ ፕሮፌሰራት ዋላ ገለመለታት እዮም መዓት ዘለዉ ማለት እዩ ነቲ ኣገባብ ኣካይዳ ናይተን ሓያላን ፓርቲታት ናይ ክልቲአን ወላ ሓንቲ ካብ ሕድሕድ ክሳይ ዘይብላ ምዃነን ዝገልፅዎ ማለት እዩ እቲ ውግእ ናይ ዓለም ኣብ ግዳም ናይ ምስፍሕፋሕ ጠባየን ከዓኒ ኣብ ውሽጢ ገለገለ ፍልልያት ምግባር እንተደይ ኮይኑ ኣብ ኢምፕሎይመንት ታክሴሽን ገለመለና ውሽጢ ዝምልከት ነገራት እንተደይ ኮይኑ እቲ ፎሬን ፖሊሲ ግን ዳርጋ ሞር ኦር ለስ ዘ ሴም ኮይኑ ዝኸይድ ማለት እዩ ኣብቲ ውግኣት ናይ ዓለም ዝገብሮ ናይ ምስፍሕፋሕ እንድሕር ርኢና ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ዴሞክራሲ ክሳዕ ዝተቐበልካ ከም ኢንዲቪዥዋል ኮንካ ክትቃለስ ወይ ዝመረፅካዮ ክትገብር ከም ዝፍቀደልካ እዩ ግን ከዓ ማዕረ ማዕሪኡ ድማ እተን ክህልዋ ዘለውን ውድባት ድማ ብዓይኒ ፍልስፍና ከመሓላልፎ ዝደልያ ክገብርኦ ዝደልያ ትካላት ስለ ዝወዳደራ ድማኒ ንሰን ክህልዋ ከለዋ ድማ ባላንስ ኦፍ ፓወር ስለ ዝፈጥረልካ ድማ ትድግፈን ማለት እዩ ትድግፎ ነቲ ኣገባብ ኣካይዳ ናይ ምርባሕ ውድባት ማለት እዩ ሕጂ ንዓና ስለ ዝተረባሓናስ ስለ ዝበዝሓ ውድባትና ኣይኮነን ትሽግርና እቲ ምርባሕ ናተን ግን ኮመንጎል ናተን ኣብ ሓደ ተፀሚቑሲ ኤርትራዊ ናብ ኤርትራዊ ጠመተ ዘይምኻዱ እዩ ናብ ልኡላውነት ናይ ኤርትራ ዘይምትኳሩ ብካልእ ዝተፈላለየ ሽግራት ክጋዛዛዕ ክሳይ ምዃኑ እዩ ሸጊርና ዘሎ እምበር ዋላ ሚኢቲ ኹና ዋላ ገለ ኹና ዘገድስ ኣይኮን ከም ሓይልን ክወዳደራ ክእላ ማለት ኮንትሮል ሲስተም ይፍጠረልካ ኣሎ ማለት እዩ ፅባሕ ንጎ ናብ ኤርትራ ንሕና እንተዳ ቅዋም ግዛኣተ ሕጊ ክንቅበል ኮይና ግድነት ተራባሓ ውድባት ክህልዋና ኢና ንትምነ ዘለና ማለት እዩ እሳተን ድማ ሽዑኡ ናይ ስልጣን ሕቶ ክፈትሓ ስለ ዝደልያ ናይ ስልጣን ሕቶ ከዓ ምስቲ ኢኮኖሚ ምስቲ ሶሻል ፕሮግረስ ኩሉ ዝተተሓሓዘ ስለ ዝኾነ እቲ ምዕባለ ሰብ ብዝሪኦ መንገዲ ካምፔይን ይገብራ ማለት እዩ ንስኻ ድማ ብዝርዳእካ መንገዲ ትድግፈንን ትነቕፈንን ስለ ዝኾነ ንሕና ሓያላት ተኸታተልቲ ናይቲ ፖለቲካን ከምኡ ድማ
حايل ناي نفس وكفناها أب دمسي أب فوت كم زلون أميننا رايك إنك على سيز قبعنا involved أنا in fact بريتو ينتايو أب هاجرنا دحر حجيسي عدل ترخيبو نتقصب زلمن أسيسي بوليتيكاسي كمزي حدا مانديتري كساب ستوسنا خفلي تمهارو سابجكت ولا بوليتيكاونسي كساب جلس توسنا درجة بزلع على درجة زي كونسي بحفشة وافلتون نخير له كاب زخير عقل من قدي كنت تمهرنا يوسي تتمهرو تحبرته تبصبغيو مغنياتو انتاي تقموزي فوت كقبر كلوسي بربحان ايتي هاجرن بربحان ايتي ዝተወፅዐ ህዝብን ዘድሊ ነገራትን ምእንቲ ቮት ክገብር ምክንያቱ እንተ ደኣ ከምኡ ዘይኮይኑ እንተ ደኣ ፖለቲካ ዘይተረድይዎ እንተ ደኣ ፖለቲካ ናይ ብፕሮስቲሽን ደረጃ እንድሕሪ ብኣመንዝራነት ደረጃ ጥራይ እንድሕር ተረድይዎ ናብዚ ንሪኦ ዘለና ናይ ድሕረታት ናይ ወገንነት ናይ መምስ ዝመስለካ ብናትካ ዝምባሌ ምፅጋዕ ስለ ዘምፅእ ነቲ ሃገር ናብ ጉተታ ከም ትነብር እዩ ዝገብራ ባህላ እየ እሞ موسيقى تكون إلى أين تناي زبرا يغني لي. Yeah, thank you. ما بحكي صبق مليسكا نحنا نزن ودبات بخمين ريو كم ما يزبط على ستي حتى تيان بحالتينا بقبن زي كونه نودعو كون النت كملس بزغل مجدي حبراو قالسي زي كايدالو مخنيات انتايو بزينا حتى كومو خجبرات زي مخالنجن صباح زي سرعات زي ابزل قسلو اوان من يخمس انتاي يخمس هناتو it's the precedent that the concerns us كومو ختصلي مالتي تتصارنت عيكهلوني مالتي نقفيتات تقاوموتات نغازيطنينت ني وات ايفر نهزبي حبريتا خهب زخل مسلناي غازيطا مسلناي مزرع كعصي خيل مالتيو سلازي it would be a good example نحجي كقال ساخلا نزمص كحبيرا سلازي اتو تهاجر تهزب سلطان كبن كنت باشاي زبلو ابتجزيو زاخللو اوان مسغاغر منغستي تساريحوس ناي ودبات وددر ابز بصحلو غيزي توداديران بسلاماو مجدي كقالسا نا بزبن تحسو انكشطا بو مسارت كاخ مرصا ايوتي كخل زخل مالتي زيتي نعنا زاربنا سيدنا بخا جن داويت يدو حفاب الله سمع الله أبون داويت حم واحد سمع عند الله هذا زرو حج سمع كان له طفي كان صنيحه يا طفي ابي هنن دا اميت جبرات تدلخوسي ابي هني كسل بل يا انا مجمرا خميك انهم كلهم دونجيا اتي مجيشا ادلو حجو انت بتبيد بلدلو تارسي بتعمي صبوت ارس نيرات زاربلا صنحكم كوينو جن انا بليز بلا الرعايا لني ابدي ساعات زي وجه كمسيو وي وجه كغبريو وي كا وجه غبريوم قالت بحال نغرات አለው زي ጉዳይ زي دماني تناي وجه ممصو نحنا بترهابون زحم قولني خوينا انا امبر حجي ابي وجه كالعلم مسوله ابي مسمصاي كم بغاسي زوجه زي اساس كاب نصانتنا جميرو قلا قد نصانتنا زنبره مس كلن قرابتات وقنا صح ترز مسح حجون او زنبر سبايو